ھازىر نەق مەيدان باشلاندىما؟ كېلىڭ، كېلىڭ. ئەتىگەن نىيازىم ئۆر. بۇ يۇتۇبتىن توختاتقانمىسىڭىز، باشتىن باشلىنىدىغۇ دەيمەن. خوش. ھۆرمەتلىك ئەزىز مېھمانلار، بىراز ھۇزۇرلاندۇق. ئىككىنچى باسقۇچلۇق پروگراممىمىزنى باشلايلى، ۋاقىت ئېتىبارى بىلەن بىراز چىڭ تۇتۇپ. ئىككىنچى باسقۇچلۇق پروگراممىنىڭكى رىياسەتچىلىكى ئورگانىزمى قېرىندىشىمىز دولقۇن ئەيسا ئېلىپ بارغاندا، قېنى مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز يۇرتداشلار. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن كەلگەن قىممەتلىك مېھمانلار بار ئارىمىزدا. ھەممىڭلار خۇش كەلدىڭلار. يىراق يۈرمەي ئامېرىكىدىن، كانادادىن، ياۋروپانىڭ ھەر قايسى دۆلەتلىرىدىن، فرانسىيەدىن، شۋېتسارىيەدىن، ئاۋسترىيەدىن، گېرمانىيەنىڭ ھەر قايسى شەھەرلىرىدىن كەلگەن قىممەتلىك دوستلىرىمىز بار. دوستىمىز مەرھۇم پەرھات ئەپەندىمنى مۇھەببەت باغلىغان، سۆيگەن، ھايات ۋاقتىدا بۇ داۋادا بىللە ماڭغان سەپداشلىرى بۈگۈن ئەڭ ئاخىرقى يولچىلىققا، سەپەرگە بىللە ئۇزاتقان بولدۇق. بۈگۈن ھەقىقەتەن ئۇيغۇر خەلقى ئۈچۈن، ۋەتىنىم، خەلقىم دېگەن ئۇيغۇر خەلقى ئۈچۈن چوڭ بىر يوقىتىش. ئۇيغۇر خەلقى بۈگۈن 21-ئەسىردە يېتىشتۈرگەن يېتىك بىر ژۇرنالىستىنى، بىر يازغۇچىسىنى، بىر قەھرىمانىنى ۋە بىر مىللىي رەھبىرىنى يوقاتتى. دوستىمىز بىلەن ئۇزۇن سەپەرلەرنى بىللە باستۇق مەن شەخسەن. 30 يىلدىن ئارتۇق بۇ سەپەردە بىللە بولدۇق. 2004-يىلى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى بىرگە قۇردۇق. ئۇستازىمىز، رەھبىرىمىز ئەركىن ئالپتېكىننىڭ رىياسەتچىلىكىدە بۇ يوللارنى بىللە باستۇق. مۇشەققەتلىك يوللار. بىز چەت ئەلگە چىققان 30 يىلدىن بۇيان نۇرغۇنلىغان ئىنسانلارنى كۆردۇق. بۈگۈن يۇلتۇزدەك پارقىراپ، ئەتىسى چۆكۈپ كەتكەن، بۈگۈن ساماندەك جاۋۇلداپ، ئەتىسى ئۆچۈپ كەتكەن ئوتلارنى كۆردۇق. ئەمما پەرھات مۇھەممىدى بىر چوغ بولۇپ، مىللىي داۋايىمىز ئۈچۈن ھېچقاچان ھارماي، جاپادىمۇ، مۇشەققەتتىمۇ، ھالاۋەتتىمۇ بىللە ماڭالىدۇق. مەن شۇنىڭ شۇنداق بىر دوستى بولغانلىقىم ئۈچۈن ئۆزۈمنى غۇرۇر ھېس قىلىمەن. بولۇپمۇ 2017-يىلى يەتتىنچى نۆۋەتلىك قۇرۇلتىيىمىزدا مەن رەئىس بولۇپ، پەرھات مۇئاۋىن رەئىس بولۇپ، بۇ سەپەرگە چىققاندىن بۇيان، ناھايىتى شىجائەت بىلەن ئارىمىزدا ھېچقانداق بىر كۆڭۈل ئاغرىقى، ئىختىلاپ، تارتىشما بولماستىن، پۈتۈن ۋۇجۇدىمىزنى بىر-بىرىمىزنىڭ خىزمەتلىرىنى قوللاش، دەستەكلەش بىلەن كۈنلىرىمىزنى ئۆتكەزدۇق. شۇنىڭغا بۈگۈن پەرھات مۇھەممىدىنىڭ ئارىمىزدا بولماسلىقى مىللىي داۋايىمىز ئۈچۈن بىر چوڭ يوقىتىش. نۇرغۇن ئارزۇلىرى باتتى، نۇرغۇن ئۈمىدلىرى باتتى. بىللە ماڭماقچى بولغان نۇرغۇنلىغان يوللىرىمىز باتتى، سەپەرلىرىمىز باتتى. گەرچە بۇنىڭغا دوستىمىز مۇۋەپپەق بولالمىدى، ئەمما ئۇنىڭ قالدۇرۇپ كەتكەن ئىزلىرى، ئۇنىڭ قالدۇرۇپ كەتكەن ئەسەرلىرى، ئۇنىڭ قالدۇرۇپ كەتكەن روھنى بىز ۋە بىزدىن كېيىنكى سەپداشلىرى بۇنى داۋام قىلدۇرىمىز. ئۇ يازالمىغاننى بىز يازىمىز. ئۇ دەپ قويۇپ، ئارزۇ قىلىپ پۈتتۈرەلمىگەننى بىز پۈتتۈرىمىز. يېرىم قالغان بۇ سەپەرنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن بۇ يەردە دۇنيانىڭ ھەممە يېرىدىن دېگىنىمىزدەك نۇرغۇنلىغان سەپداشلار كەلدى. يۈزلەرچە دۇنيا قۇرۇلتىيىغا، شەخسىمىزگە، ئائىلىسىگە، سۈرىيە خانىمغا، بالىلىرىغا نۇرغۇن مېساژلار، تەزىيە مەكتۇپلىرى كەلدى. مۇشۇنىڭ ئۆزى بىر ئىنساننىڭ خەلقى ئۈچۈن، مىللىتى ئۈچۈن، ئەركىنلىك، ھۆرىيەت ئۈچۈن خىزمەت قىلغان ئىنساننىڭ قەدىر-قىممىتىنىڭ ئىپادىلىنىشى. بىراز ئىلگىرى ئىنىمىز ئىپتىخار بەزىلىرىنى مىسال شەكلىدە ئوقۇپ ئۆتتى ۋە ئېكرانلارغا كەلدى. بۇلارنىڭ ھەممىسى ئەمەس بۇ يەرگە كەلگەنلەر. شۇنىڭغا بۈگۈن بۇ يەردە تۈركىيەدىن كەلگەن سەپداشلىرى بار، ئاتايتەن مۇشۇ مۇراسىم ئۈچۈن. دۇنيانىڭ باشقا يەردىن كەلگەنلەر بار. بۇلارنىڭ ئىچىدە پەرھات مۇھەممىدنىڭ ئۇستازلىرى بار. ئابدۇجېلىل قاراقاش ئەپەندىمگە ئوخشايدىغان، ئۇيغۇر تىۋىدا بولسۇن، ئىنفورماتسىيون ئۇچۇر مەركىزىدە بولسۇن، يىللاردىن بۇيان ئابدۇجېلىل قاراقاش ئەپەندىمنىڭ ياردەمچىسى بولۇپ خىزمەت قىلدى. دۇنياغا ئۇيغۇرنىڭ ئاۋازىنى، دەرد-ئەلەملىرىنى ئاڭلىتىشتا بىرگە سەپەر قىلدى. ئەركىن ئالتىنغا ئوخشاش ئۇستازلىرى بار. بىزگە ئوخشاش سەپداشلىرى بار. بىزدىن كىچىك ئىپتىخارغا ئوخشاش، زۇمرەتئايغا ئوخشاش، بىزنىڭ تاشمەمەت ئەركىنلەرگە ئوخشاش شاگىرتلىرى بار. شۇلاردىن بىر قىسىملىرىنىڭ پەرھات كىم دېگەن سوئالدا بىر مۇزاكىرە قىلىش ئۈچۈن مەن بىر قانچە ئۇستازلارنى بۇ يەرگە چاقىرىمەن. ھۆرمەتلىك ئەركىن ئالتىنتېكىن ئەپەندىم، مۇشۇ سەھنىگە خاپا بولماي بىر چىقىپ بەرسىڭىز. تۈركىيەدىن ئابدۇجېلىل تۇران ئەپەندىم، مەرھەمەت. تۈركىيەدىن ئابدۇرېشىت ئابدۇلھەمىد. مەرھەمەت. بىزنىڭ گوللاندىيەدىن كەلگەن قەلبىنۇر سىدىق سىڭلىمىز، مەرھەمەت. ۋە ياش ئىنىمىز ئىنقىلابچى ئىپتىخار ئابدۇرېشىت، مەرھەمەت. دېگىنىمىزدەك، ئارىمىزدا يەنە بىرازدىن كېيىن دوستىمىز ھەققىدە ئۆزىنىڭ پىكىرلىرىنى، بىللە ئۆتكەن خاتىرىلىرىنى ئاڭلىتىدىغان دوستلىرىمىز بار. بىرازدىن كېيىن ئۇ پروگراممىمىزمۇ داۋام قىلىدۇ. بۇ يەردە كۆرگىنىڭلاردەك ئوخشىمىغان دۆلەتلەردىن ئوخشىمىغان شەكىلدىكى ئۇستازلىرىمىزنى، سەپداشلىرىنى ۋە ئۆزى يېتىشتۈرگەن شاگىرتلىرىنى تەكلىپ قىلدۇق. ھۆرمەتلىك ئەركىن ئالتىنتېكىن ئەپەندى ئۇزۇن يىللاردىن بۇيان پەرھات مۇھەممىدنى تونۇغان ۋە شۇنداقلا چەت ئەلگە چىققاندا دادىسى مىللىي رەھبىرىمىز ئەيسا يۈسۈپ ئالپتېكىننىڭ قېشىدا تۇرۇپ، نەشرىياتچىلىق ئىشلىرىنى قىلغان. شۇ ۋاقىتتىن باشلاپ ئەركىن ئاكام تونۇيدۇ. ئەركىن ئاكا، سىز ھەم دۇنيا قۇرۇلتىيىنىڭ قۇرغۇچى رەئىسى بولۇش، تۇنجى رەئىسى بولۇش سۈپىتىڭىز بىلەن ۋە ئۇنىڭ ئالدىدا پەرھات 92-يىلى ۋەتەندىن ئايرىلدى. 93-يىلنىڭ باشلىرىدا تۈركىيەگە كەلدى. شۇ ۋاقتىدىن باشلاپ پەرھاتنى تونۇيسىز، تونۇيسىز. ھۆرمەتلىك لىدەرىمىز ئەيسا يۈسۈپ ئالپتېكىن بىلەن ئۆتكەن خاتىرىلىرى بار. مۇشۇ ھەقتە سىز پەرھات ھەققىدە، شۇ خاتىرىلەر ھەققىدە بىر قانچە ئېغىز ئەقلىڭىزدە قالغان بىر خاتىرىلەرنى دەپ بەرسىڭىز. بىرىنچىدىن، كەچ قالغانلىقىم ئۈچۈن كەچۈرۈم سورايمەن. سەۋەبى، يامغۇردا قېلىپ، پۈتۈن كىيىم چاپان، ئىشتانغا قەدەر، پايپاقلىرىمغا قەدەر يۇمىلاپ كېتىپتىكەن. ئوتەلگە بېرىپ، ئۇلارنى ئالماشتۇرۇپ كېلىش مەسىلىسى چىقىپ قالدى. ئۇنىڭ ئۈچۈن كەچۈرۈم سورايمەن. مەن 90-يىللاردا، شۇ 94، 95لەردە دەم ئېلىش ئۈچۈن ھەر يىل تۈركىيەگە باراتتىم. ئۇ يەردە دادامنىڭ ئۆيىدە پەرھات بەي بىلەن تونۇشۇش ئىمكانىم بولدى. گەپلىرىدىن، سۆزلىرىدىن، ھەرىكەتلىرىدىن قارىسام، ناھايىتى بىلىملىك ۋە ئاڭلاتقان مەسىلىلىرىمۇ ناھايىتى ئوبدان ئانالىز قىلىنغان شەكىلدە ئاڭلىتىپ، شەي قىلىۋاتىدۇ، ماڭا چۈشەندۈرۈۋاتىدۇ. ئاندىن دېدىمكى، سىلەر كەسىپلىرى نېمە ئىكەن دېسەم، مەن، نېمە دېدى، شەرقىي تۈركىستان شىنجاڭ رادىيو ئىستانسىيىدە ئىشلەيتتىم، مۇخبىر بولۇپ دېدى. دېمەك، ئەينى كەسىپتە ئىكەنمىز ئىككىمىز. خەۋەرلىشىپ تۇرايلى دېدۇق. دادام پەرھات بەي كەتكەندىن كېيىن، ناھايىتى نېمە ئىكەن، بىلىملىك. شەرقىي تۈركىستاننىڭ نەدە بولمىسۇن قىلغان، بولغان ۋەقەلەردىن تولۇق خەۋەردار ئىكەن. ئۇلارنى ماڭا ناھايىتى ئوبدان چۈشەندۈرۈپ بەردى دېدى. كېيىن ئاندىن كېيىن مېنىڭ ئىنىم بىلەن تونۇشۇپ، نېمە، ئۆز ئالدىغا بىر گېزىت چىقاردى ھەرھالدا، تام ئېسىمدە يوق. شەرقىي تۈركىستان دېگەن گېزىت. كېيىن ئىنىم ئارسلان بىلەن بىللە يەنە شۇ گېزىتنى چىقىرىشقا داۋام قىلدى. ئۇ گېزىتلەرنىڭ كۆپىنى يوشۇرۇن يولى، بولۇپمۇ قازاقىستان، قىرغىزىستان يولى بىلەن شەرقىي تۈركىستانغا كىرگۈزۈشكە تىرىشقان. مەن بىر قازاقىستانغا بارغان چاغدا بۇ يەردىكى بىرسىنىڭ ئاڭلاتقىنى، ئاشۇ پەرھات بەي ھازىرلىغان، نەشر قىلغان گېزىتنى خىتايغا كىرىش ئالدىدا، يەنى شەرقىي تۈركىستان قازاقىستان چېگرىسىغا كىرىش ئالدىدا تۇتۇۋاپتۇ. شۇنداق قىلىپ ناھايىتى كۆپ ئادەملەر، مەخپىي ئادەملەر كېلىپ، ئۇنى تەكشۈرۈش ۋاقتىدا قالغانلار چىقىپ كېتىپ، بىر ئۇيغۇر قاپتىكەن. سەن نېمە قىل، ئىقرار قىل، مۇشۇ خاتا بولدىمۇ بۇ دېگەن، كەلگەن بالىغا. بىز ئۇ گېزىتنى مەن ئۆزۈم تارقىتىمەن دەپتىكەنمىش شۇ. ئەنە شۇنداق بىر نېمىلەر بولغان. ئەنە ئۇ يەردىن كېيىن ئالمانىيەگە كەلدى، بۇ يەردە تونۇشتۇق، دۇنيا قۇرۇلتايىنىڭ قۇرۇلۇشىدا بىرلىكتە رول ئالدۇق. بىرلىكتە نېمە بولدۇق، ئىشلىدۇق. مېنىڭ ئۈچۈن پەرھات بەي شەرقىي تۈركىستاندىكى نەسىل، يەنى ئۈچىنچى نەسىلدە، ئۈچىنچى نەسىلنىڭ بىر يۇلتۇزى ئىدى. ھازىر ئەمدى شۇ يۇلتۇز تۈركىيەدە يىلدىز كايدى دەپ قويىدۇ. بىر يىلدىز ئارىمىزدىن قېيىپ كېتىپ قالدى. ئاللا نەسىپ ئەتسە، ئۇنىڭ دولقۇن دېگەندەك ياشلار، دولقۇنلار ۋە ئۇنىڭدىن كېيىن بىز كەسىپداشلىرى بۇ ئىشنى ۋاتان مىللەت داۋاسىنى داۋاملاشتۇرىدۇ دەپ ئويلايمەن. ئۇلارغا چىن يۈرەكتىن رەھمەت ئېيتىمەن. رەھمەت تىلەيمەن. ۋە بىزنىڭ سۈرىيە خانىمغىمۇ ۋە بالىلىرىغا چوڭقۇر تەزىيە تىلەيمەن. رەھمەت، ئەركىن ئاكا. ئەمدى ئارىمىزدا جېلىل تۇران ئەپەندى بار، بىلىسىلەر. بۇ چەت ئەلدىكى نەشرىياتچىلىق ساھەسىدە تونۇلغان، ۋەتەندە چەكلەنگەن، بۈگۈن كۆرۈش ئىمكانىيىتى بولمىغان نۇرغۇنلىغان كىتابلارنى قوغداپ قالغان ۋە چەت ئەلدىكى مۇھاجىرەتتىكى ئۇيغۇر نەشرىياتچىلىقىنىڭ پېشۋاسى دېسەك بولىدۇ. ئاۋۇ جېلىل تۇران ئەپەندىمۇ ئوتتۇرىمىزدا. جېلىل تۇران ئەپەندى، خۇش كەلدىڭىز. تۈركىيەدىن ئاتايتەن دوستىمىزنىڭ ئەڭ ئاخىرقى سەپىرىنى بىللە خوشلىشىش ئۈچۈن بۇ يەرگە كەلگەنلىكىڭىز ئۈچۈن رەھمەت ئېيتىمىز. سۈرىيە خانىم ۋە بالىلىرى، ئائىلىسى ۋە گېرمانىيەدىكى جامائەت نامىدىن. سىز پەرھات ئەپەندىنى قاچان تونۇغان؟ مېنىڭ بىلىشىمچە، بىللە گېزىتلارنى چىقارغان. مۇشۇ ھەقتە، يەنى قانداق بىر خاتىرە بار، قانداق بىر ئادەمتى؟ مۇشۇ توغرىدا بىر قانچە ئېغىز گېپىڭىزنى بەرمىسە. ئالدى بىلەن ئۇزۇن يىللىق دوستۇم مۇھەممەدكە ئاللادىن رەھمەت، ئائىلىسىگە، دوستلارغا، ھەممىسىگە سەبر تىلەيمەن. پەرھات مۇھەممەدى بىلەن چەت ئەلدە تۇنجى قېتىم كۆرۈشكەن، تونۇشقان، مۇشۇ يەردە ئولتۇرغانلارنىڭ ئەڭ كونىسى مەن بولۇشۇم كېرەك. چۈنكى پەرھات 93نىڭ بېشىدا كەلگەن. كەپ ئۇزۇن ئۆتمەي بىز تونۇشتۇق. ئۇنىڭدىن كېيىن ھازىرقى دوستلاردىن مۇھەممەد توختى، ئۆمەر قانات بىرلىشىپ بىر گېزىت چىقىرىدىغان بولۇپ، شەرقىي تۈركىستان ياشلىرى دېگەن گېزىتنى تەسىس قىلدۇق. بۇ گېزىت ئىچىدە ھازىر بۇ يەردە دوستىمىز مۇھەممەتجان بار. مەن، پەرھات مۇھەممىدى، ئۆمەر قانات، مەرھۇم دوستىمىز ئەسقەر بىرلىشىپ، شەرقىي تۈركىستان ياشلىرى نامىدا تۇنجى چەت ئەلدە ئۇيغۇر تىلىدا رەڭلىك چىقارغان گېزىتى. مەرھۇم ئىسا يۈسۈپ ئالپتېكىن ئەپەندىم رەھبىرىمىز گېزىتنىڭ ئېچىلىش مۇراسىمىغا كەلگەن. بۇ گېزىتنى ھەمكارلىشىپ بىر نەچچىمىز 14 سان گېزىت چىقاردۇق. ناھايىتى قىيىن ئەھۋالدا چىقاردۇق. بۇ چاغدا ئىقتىسادىي ئەھۋال ياخشى ئەمەس. تۈزۈك بىر ئىشخانىمۇ يوق. بىر ئاساسەن ئىشلىرىنى، بۇنى شۇ يېزىقچىلىق ئىشلىرىنى، ماقالە يازىدىغان ئىشلارنى، تەھرىرلەيدىغان ئىشلارنى، بىر نەچچىمىزنىڭ ئىسمى بولسىمۇ، گېزىتتە ئاساسەن ماقالىلارنى ھەممىنى پەرھات دوستىمىز ئۈستىگە ئېلىپ شۇ تەييارلايتتى. شۇ ئۇ چاغدا تېخى ھازىرقىدەك كومپيۇتېر تەرەققىي قىلمىغان. دازچى دەپ قولدا باسىدىغان بىر نەرسىدىن بىر نەچچە ساننى چىقاردۇق. كېيىن ئۆتتۇق. 14 ساندەك گېزىت چىقاردۇق. ئۇنىڭدىن كېيىن ئارسلان ئاكام شەرقىي تۈركىستان گېزىتى دەپ بىر گېزىت تەسىس قىلدى. ئۇنىڭغا پەرھات ھەمكارلىشىپ بىللە چىقاردى. بۇنداق بىر يىللارنى ئۆتكۈزدۇق. ئۇنىڭدىن كېيىن پەرھات 95لەردە تۈركىيەگە، گېرمانىيەگە كەلگەندىن كېيىن، گېرمانىيەدە يەنە چىققان گېزىتلەرنىڭكى، ژۇرناللارنىڭكى، بىرلىك ژۇرنىلى دەيمىز، ئىستىقلال گېزىتى دەيمىز. 90-يىللارنىڭ ئاخىرىدا نۇرغۇن گېزىت، ژۇرناللار چىققان. بۇلارنىڭ ھەممىسىدە دوستىمىز مەرھۇم پەرھاتنىڭكى ئىسمى بار. ئەڭ ئېخىرى جىل قارىم تامچە ژۇرنىلى چىققان، ئۇنىڭدا پەرھاتنىڭ ھەسسىسى بار. 38، 39 سان ئۇچقۇن گېزىتى جىل قارىم تەسىس قىلدى. ئۇنىڭمۇ ئاساسەن پۈتۈن ئىشلىرىنى پەرھات قىلاتتى. ھازىرقىدەك ئانداق ئىمېيل بېرىدىغان ئىش يوق. گېزىتنى تەييارلاپ، نۇسخىسىنى ئاشۇ ئارىدا ئىستانسىيەگە چىقىپ، يولۇچىلاردىن ئەۋەتىپ بېرەتتى. مەن چىقىپ تاپشۇرۇپ، بىللە باستۇرۇپ ئولتۇراتتى، يەنە تارتىپ قىلاتتۇق. پەرھات قىسقا يىغىچە ئېيتقان ۋاقتىدا، يىغىنچاقلاپ ئېيتقان ۋاقتىدا مۇشۇ ئۇيغۇر نەشرىياتچىلىقىنىڭكى، ئۇيغۇر ژۇرنالىستلىقىنىڭكى، ئۇيغۇر تېلېۋىزىيونچىلىقىنىڭكى ئاساسىنى تىكلىگەن، بۇنىڭغا يول ئاچقان بىر كىشى. بۇ ژۇرنالىستلىققا مېنىمۇ ئەمەلىي جەھەتتىن يېتىشتۈرگەن بىر ئۇستازىم دەپ ھېسابلايمەن. ئاخىرىدا يەنە پەرھاتقا، دوستلارغا سەۋر تىلەيمەن، پەرھاتقا ئاللادىن رەھمەت تىلەيمەن. كۆپ رەھمەت. بۈگۈن ئابدۇرېشىت ئەپەندىم، سىزمۇ تۈركىيەدىن مەخسۇس دوستىمىزنى ئەڭ ئاخىرقى يولچىلىققا ئۈچۈن كەلدىڭىز، ئۇزىتىش ئۈچۈن. ئۇزۇن يىللاردىن بۇيان پەرھاتنى تونۇيسىز. 93-يىلى تۈركىيەگە كەلگەندىن باشلاپ تونۇيسىز. ۋە كېيىن دۇنيا قۇرۇلتىيى قۇرۇلۇپ، كېيىنكى يىللاردا دۇنيا قۇرۇلتىيى ئىدارە ھەيئىتىدە بىللە خىزمەت قىلدىڭىز. پەرھات مۇھەممىدى دۇنيا قۇرۇلتىيىنىڭ ئەڭ ئاخىرقى مەزگىللىرىدە تەشكىلىي ئىشلارغا مەسئۇل مۇئاۋىن رەئىس بولۇپ خىزمەت قىلغان. بۈگۈن پەرھات مۇھەممىدىنىڭ ئورنىدا سىز خىزمەت قىلىۋاتىسىز. سىز بۈگۈن دۇنيا قۇرۇلتىيىنىڭ تەشكىلىي ئىشلارغا مەسئۇل مۇئاۋىن رەئىسى. يەنى بۇ خىزمەت تەسمىكەن، ئاسانمىكەن؟ سىز بۇ جەھەتتە ئۇنىڭ تەجرىبىلىرىدىن ئۆگەنگەن نەرسىلىرىڭىز بارمۇ؟ مۇشۇ ھەقتە بىر ئۆزىڭىزنىڭ تەسىراتلىرىنى ۋە پەرھات ھەققىدىكى بىر قانچە ئېغىز سۆزىڭىزنى ئاڭلىساق. رەھمەت. ئالدى بىلەن دوستۇم. دوستۇم پەرھاتقا ئاللا تائالا رەھمەت تىلەيمەن. ئائىلىسىگە، سۈرەييا خانىمغا، بالىلىرىغا، ھەممەيلەنگە سەۋر تىلەيمەن. بۈگۈنلۈك خېلى كۆپ ئۆلۈم يېتىم ئىشلار بولدى. جىنازىغا باردىم. ئۇرۇق-تۇغقانلىرىمىزنىڭ ئۆلۈپ كەتكەنلىرى بولدى. يېقىنلىرىمىز بولدى، لېكىن ئۇندا بارسام ھېچبىرى پەرھاتنىڭكى ۋاپاتىدەك تەسىر قىلماپتىكەن. دوستۇمنىڭكى خەۋىرىنى ئاڭلاپ، خۇددى شۇ پۈتۈن ھازىرغا كەلگۈچىلىك ۋاپات بولغان پۈتۈن يېقىنلىرىمنىڭ، ئۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستاندىكى ھەقسىز يەرگە ئۆلتۈرۈلۈۋاتقان پۈتۈن خەلقىمنىڭكى مېنىڭ ئىچىمدىكى بىر بېسىلىپ، توپلىنىپ كەتكەن بىر ماتىمى پارتلىغاندەك بىر تۇيغۇغا كەلدىم. ئۆزۈمنى تېخىچىلىك ئۆزۈمنى كېپىللىمىغاندەك ھېس قىلىۋاتىمەن. شۇ خەۋەرنى ئاڭلاپلا پۈتۈن بەدىنىم بوشىشىپ كەتتى. ھەر يېرىمدىن تاراملاپ ئېقىپ كەتتىم، ئەلۋەتتە. بەك ئاسان كۆز ياش قىلىدىغان بىر خاراكتېردىكى بىرسى ئەمەس. لېكىن بۇ قاتتىق تەسىر قىلدى. پەرھات دوستۇم ھەقىقەتەن ناھايىتى سېخىي، مەرد بىر كىشى ئىدى. ئۆزى بەك باياشاتچىلىق ئىچىدە ياشاپ كېتىدىكى ئەمەس، شۇنداق بولسىمۇ، قولدىن كېلىدىغان پۈتۈن ياردەمنى قەتئىي ئايىمايتتى. مەسىلەن، مەن شەخسەن شاھىت بولارلىق، شۇ تۈركىيەدە بىر تۇغقىنى باردى. ئاشۇنىڭغا ھەر قانداق قىيىن ئەھۋالدا بولسا بولمىسۇن، ئاشۇنىڭغا ياردەم قىلىپ تۇراتتى. مۇشۇ كۈننىڭ ئالدىدا مەن تېلېفون قىلىپ، شۇنداق بىر يىغلاپ كەتتى. بۇ ماڭا مۇشۇنداق ياردەم قىلىپ كەلگەنتى، دەپ. ئۇنىڭدىن باشقا، پەرھات ھەققىدە دېيىلىدىغان ياخشى گەپلەرنىڭكى ھەممىسى ئاساسىي جەھەتتىن دېيىلدى. پەرھات دوستىمىز شۇنچىلىك بىر ياش كېتىپ قالدى، بالدۇر كېتىپ قالدى. ۋەتەن، مىللەت ئۈچۈن ھېچقانداق بىر ماددىي مەنپەئەت كۆزلەپ باققىنى يوق ۋە بىر ئۇنۋان كۆزلەپ باققىنى يوق. پۈتۈن پىداكارلىق بىلەن ھاياتىنىڭ ئاخىرىغىچىلىك، ھەتتا ئاخىرقى نەپسىگىچىلىك ئاشۇ گەپ قىلالايدىغان، قولى بىر نەرسە يازالايدىغان ۋاقىتقىچىلىك شەرقىي تۈركىستان داۋاسىنى داۋاملاشتۇردى. ۋاپاتىدىن 2-3 كۈن بۇرۇن ئاشۇ يىغىنلارغا مۇناسىۋەتلىك كۆرۈنۈشلەرنى، ۋىدېئولارنى، رەسىملەرنى پايلاشتى. بۇ بىر ۋەتەنپەرۋەرلىك دېگەن گەپ مۇنداق دېيىشتە ناھايىتى ئاسانلا دېيىلگەن بىلەن، بۇ ئەمەلىيەتتە ناھايىتى قىيىن بىر مەسىلە. ھەر قانداق جاپا مۇشەققەتكە قارشى، مەيلى ئائىلىۋى بولسۇن، مەيلى جەمئىيەتتىكى بولسۇن، مەيلى قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، ئاشۇنىڭغا كۆكرەك كېرىپ تۇرالىغان ۋە ھەر قانداق بوران چاپقۇنغا بەرداشلىق بېرەلىگەن، ھەر قانداق تىل ھاقارەتلەرگە كۆكرەك كېرىپ تۇرالىغان مۇشۇنداق بىر شارائىتتا ئېلىپ بارالايدىغان بىر خىزمەت. بۇ قېرىندىشىمىز مۇشۇلارنىڭكى ھەممىسىنى قىلالىغان بىر قېرىندىشىمىز. ئۆزىنىڭ بىر ئۇيغۇر بولۇش سۈپىتى بىلەن، بىر شەرقىي تۈركىستانلىق بولۇش سۈپىتى بىلەن ئۆزىنىڭكى مۈرىسىگە چۈشكەن ۋەزىپىسىنى ئەڭ ئاخىرقى مىنۇتقىچە ئادا قىلىپ كېتەلىگەن بىر دوستىمىز. بۇ دوستىمىز ھەم شۇنچىلىك بالدۇر كېتىشنىڭ سىرتىدا شۇنچىلىك بەختلىك بىر دوستىمىز. بۇ دوستىمىزنى بۈگۈن مەڭگۈلۈك يولچىلىقىغا، ئەبەدىي يولچىلىقىغا يوللىدۇق. بۇ يەردە ماكانى جەننەت بولسۇن، روھى شاد بولسۇن. ئىنشائاللا راھەت ئېتە. لېكىن بۇ دوستىمىز بۈگۈن مۇشۇ يەردە دۇنيانىڭكى شەرقىي تۈركىستان مەسىلىسىدە، ئۇيغۇر مەسىلىسىدە دۇنيانىڭ ئەڭ ئالدىنقى ئورنىدا تۇرىدىغان مۇشۇ سىلەرگە ئوخشاش مۇشۇنداق قىممەتلىك دوستلىرىنىڭكى مۈرىسى ئۈستىدە، شۇ تابۇتى مۈرىسىدە توشۇلۇپ، يەرلىكىدە قويۇلدى. بۇ ھەممە ئادەمگە نېسىپ بولىدىغان بىر قىسمەت ئەمەس. بۇ دوستىمىز بۇ جەھەتتىن ئېلىپ ئېيتقاندا ناھايىتى بەختلىك دەپ قارايمەن. ھەقىقەتەنمۇ. بۇ يەردە ئەركىن ئاكامغا ئوخشاش، مەسىلەن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئەڭ ئالدىنقى سەپتە كۈرەش قىلىۋاتقان ئۇيغۇر خەلقىنىڭكى مۇشۇ قەھرىمان ئوغۇل-قىزلىرىنىڭكى دۇئالىرى بىلەن ئۇ ئالەمگە يولچىلىق قىلدۇق، يولغا سالدۇق. ئەمدى پەرھات دوستۇم تەشكىلاتچىلىقتا، قالغان مەيلى گېزىتچىلىك، مېدىيا جەھەتتىكى ئالاھىدىلىكلىرىنى دەپ ئۆتتى. تەشكىلاتچىلىقتا بەك ئۇستىدى ھەقىقەتەن. مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى قۇرغان تەشكىلاتلار، 40تەك تەشكىلات، بۇلار بىلەن بولغان مۇناسىۋىتى ۋە ئۇنىڭ سىرتىدىكى ھەمكارلىشىۋاتقان تەشكىلاتلار بولۇپ، 70تىن ئارتۇق تەشكىلاتنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئەتراپىغا توپلىغان ۋە شۇلارنىڭكى ھەممىسىنىڭ شۇ رەھبەرلىرى بىلەن، مۇناسىۋەتلىك ئادەملىرى بىلەن داۋاملىق كۆرۈشۈپ، قايىل قىلىپ، ئاشۇلارنى بىر ئۈستەلگە، يەنى بىر ئورۇنغا توپلاشقا ناھايىتى كۆپ كۈچ چىقارغان. مەن دوستۇمنىڭكى ۋەزىپىسىنى تاپشۇرۇپ ئالدىم. بۇ ۋەزىپىنىڭكى قانچىلىك قىيىن ئىكەنلىكىنى ۋەزىپىنى تاپشۇرۇپ ئالغاندىن كېيىن ھېس قىلىمەن. بىزنىڭكى ئىشلىرىمىز خالىسانىلىققا تايىنىپ قىلىنىدىغان ئىش بولغاچقا، ئاسانلىقچە بىر كىشىگە بۇيرۇق چۈشۈرۈش ئۇنداق بىر ھېلىقى نېمىمىز يوق. بۇيرۇق چۈشۈرگەن ۋاقتىدا قارشى تەرەپ ئۇنى قوبۇل قىلىش ۋە ياكى بەزى قىلماسلىقتەك مۇنداق بىر مەسىلىلەر بار. داۋاملىق ئۆتۈنگەن شەكىلدە كۆرۈشۈش بولىدۇ. مانداق ئىشنى ياخشى قىلساق بولاتتى، مانا مانداق قىلغان بولساق بولاتتى دەيمىز. ھېچقاچان سەن ئانى قىل، سەن مانى قىلىۋەت، سەن ئانى بەجا كېتىۋەت دەيدىغان ئىشلار ناھايىتى ئاز. ئەمدى ئۇنى پەقەت بىزنىڭكى سابىق رەئىسىمىز دولقۇن ئىسا ئۆزىنىڭكى كىشىلىك مۇناسىۋىتى ۋە دوستلۇق ئالاقىسى ئارقىلىق بۇنى ئەڭ ياخشى قىلالىغان كىشىلەردىن بىرسى ئىدى. لېكىن قالغانلىرىمىز ئانداق بىر قابىلىيەتكە ۋە مۇناسىۋەتكە ئىگە بولمىغانلىقىمىز ئۈچۈن، پەرھات دوستىمىزمۇ ناھايىتى چىرايلىقلىق بىلەن بۇ ئىشلارنى ئېلىپ كەلگەن. بۈگۈن مانا ئارىمىزدىن ئايرىلدى. ھەقىقەتەن شەرقىي تۈركىستان ناھايىتى مۇنەۋۋەر بىر ئوغلاندىن ئايرىلدى. شەرقىي تۈركىستان داۋاسى بىر رەھبىرىدىن ئايرىلدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئۆزىنىڭكى پۈتۈن بارلىقىنى مۇشۇ داۋا ئۈچۈن ئاتىغان بىر سەپدىشىدىن، بىر پىكىردىشىدىن ۋە بىر يولدىشىدىن ئايرىلغان بولدى. پەرھات قېرىندىشىمىزنىڭكى ئورنى ئاسان تولدۇرۇلمايدۇ، لېكىن ئۆزىنىڭكى فىزىكىي بەدىنى بۇ يەردە بولمىسىمۇ، روھى بىز بىلەن بىرگە. بىز پەقەت بۇ دوستىمىزنىڭكى غايىلىرىنى، ئويلىغانلىرىنى ۋە كەلگۈسىدە ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن قىلغان كۈرەشلىرىنىڭكى نەتىجىسىنى قولغا كەلتۈرۈش ئارقىلىق بىز روھىنى شاد قىلالايمىز. ماكانى جەننەت بولسۇن. ھازىرچە مۇشۇنچىلىك دەي. رەھمەت. كۆپ رەھمەت. ھەقىقەتەن بىزنىڭ دوستىمىز يالغۇز بىر تەشۋىقاتچى، ژۇرنالىست، ئاخباراتچى بولۇپ قالماي، تەشكىلاتچىلىقتىن پىشقان يېتىك بىر رەھبەردى. بىراز ئىلگىرى دېدۇق. ئابدۇرېشىت ئەپەندى بۇ گەپنى دېگەندىن كېيىن شۇ نەرسە ئېسىمگە كەلدى. بىز ئۆتكەن يىل 10-ئايدا سارايبوسنادا 8-نۆۋەتلىك قۇرۇلتاينى چاقىردۇق. دەۋر بۆلگۈچ بىر قۇرۇلتاي ئىدى. خىتاي بۇ قۇرۇلتاينى ئاچقۇزماسلىق ئۈچۈن پۈتۈن كۈچىنى ئىشقا سالدى. سايبېر ئاتاكتىن تارتىپ، فىزىكىي ئاتاككىچە پۈتۈن نەرسىلەرنى ئىشقا سالدى. دېمەك، بۇ قۇرۇلتاينى ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك ئۆتكۈزۈش ھاياتىي بىر مەسىلە ئىدى. بۇنىڭغا بىر تەييارلىق كومىتېتى قۇردۇق. پەرھات شۇ ۋاقتىدا داۋالىنىۋاتقىلى بىرەر يىلدىن بولۇپ قالغان. پەرھات 3 يىلغا يېقىن، بەلكىم نۇرغۇنلىغان دوستلىرىمىز بىلمەيدۇ. بۈگۈن بۇنى بۇ يەردە دېسەك، ھەرھالدا سۈرىيە خانىمنىڭ رۇخسىتى بىلەن رۇخسەت دەپ ئويلايمەن. 3 يىلغا يېقىن بىر بۇ كېسەلنىڭ ئاغرىقىنىڭ ئازابىنى تارتتى. نۇرغۇنلىغان ئىنسانلار بۇنداق بىر كېسەلگە مۇپتىلا بولغان ۋاقىتتا بىر قانچە ئايدىلا ئىرادىسى بوشاپ كېتىدۇ. ئەمما 3 يىلغىچە بوي بەرمىدى. بوي بەرمىدى ۋە مۇشۇ قۇرۇلتاي 6 ئايلىق بىر تەييارلىقنى باشتىن ئۆتكۈزدۇق. شۇ ۋاقتىمىزدا مەن دېدىم، مۇشۇ ئىشنىڭ ئۆتىسىدە سېنى مۇشۇ تەييارلىق كومىتېتىنىڭ مەسئۇللۇقىغا بەلگىلىسەك چىقىپ كېتەلەمسەن، ئەمما سالامەتلىكىڭمۇ مۇھىم دېسەك، مەن قىلىپ كېتىمەن دېدى. قىلىپ كېتىمەن دېدى. چۈنكى مۇشۇ تەييارلىق كومىتېتىنىڭ خىزمەتلىرىنى ئالتە كومىسسىيونغا بۆلۈنگەن، ئالتە كومىسسىيوننىڭ ھەر بىر كومىسسىيوننىڭ بىردىن باشلىقى بار. بۇنىڭ ئومۇمىي تەييارلىق كومىتېتىنىڭ رەئىسى پەرھاتتى. بۇ دېگىنىمىزدىكىدەك بۇنىڭ ئىقتىسادىي تەرىپىدىن تارتىش كېرەك، تەشكىلىي ئورۇنلاشتۇرۇش كېرەك، تەكلىپنامىلەرنى ئەۋەتىش كېرەك، تەشكىلاتلار ۋەكىللەرنى سايلام ئىشلىرىنى ئېلىپ بېرىش كېرەك. مۇشۇلارنىڭ ھەممىسى بىخەتەرلىك مەسىلىلىرىنى تارتىپ ئويلىشىدىغان، مۇنداقلا يىغناشلىق دەيدىغان مەسىلە ئەمەس بۇ. مۇشۇلارنىڭ ھەممىسى قىلىپ كېتەلەيسەن بولسا، قىلىپ كېتىمەن دېدى. مەن ئىشەنگەنلىكىمىز ئۈچۈن بولدى دەپ بۇ ۋەزىپىنى بەردۇق. ھەقىقەتەن دوختۇرخانىدا قولىدا ئاسما ئوكۇل، ما يەرلەردە باشقا ئوكۇل، ھەر خىل ئوكۇللار بىلەن تۇرۇپ، ئاي، ئۈچ ئۆيدەك ساڭگىلاپ تۇرغان ئاشۇ ئىچىدە شۇ خىزمەتنى ئېلىپ ماڭدى. بۇ ئاز ئادەملەر قىلالايدىغان ئىش ئەمەس. بىر تەرەپتىن كېسەلنىڭ ئازابى، ئەمما شۇ ئىشنى ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك ئورۇنلىدى. ھېچكىممۇ پەرھاتنىڭ دوختۇرخانىدا يېتىپ قالغانلىقى ۋە يا كېسەل بولۇپ قالغانلىقىنى بىلمىدى. بىلمىدى. ئاش ۋاقىتتا ۋەزىيىتى ئانچە ياخشى ئەمەستى. مەن ۋاقتىم بولسىلا ھەپتىدە دوختۇرخانىغا، ئۆيگە بېرىپ، مۇڭدىشىپ، پىكىر ئېلىپ، مانى قانداق قىلىمىز، مانى قانداق قىلىمىز، مەسلىھەتلىشىپ تۇردۇق. دېمەك، بۈگۈن ئابدۇرېشىت دوستىمىز دېگەندىكىدەك، بىر تەشكىلاتنى باشقۇرماقنىڭ قانچىلىك تەس ئىكەنلىكىنى، مۇشۇ يەردە نۇرغۇنلار تەشكىلات باشقۇرۇپ باققان ۋە ياكى بولمىسا بىر ئائىلىنى باشقۇرماقنىڭ، تۆت بالىمىز، ئىككى بالىمىزغا گەپ ئاڭلىتىشنىڭ قانچىلىك تەس ئىكەنلىكىنى بىلىمىز. بىر تەشكىلاتقا رەئىس بولۇپ، بىر دۆلەتتىكى 50-60 ئىنساننى بىر يەرگە جەم قىلىشنىڭ قانچىلىك تەس ئىكەنلىكىنى بىلىمىز. ئەمما 70تىن ئارتۇق، بۇنىڭ بىر ئۇچى كانادادا، بىر ئۇچى ئاۋسترالىيەدە، بىر ئۇچى ياپونىيەدە، بىر ئۇچى ياۋروپادا بولغان 70تىن ئارتۇق تەشكىلات، بۇنىڭ ئىچىدە 45كە يېقىن تەشكىلات دۇنياغا تەركىبىي تەشكىلات، قالغانلىرى ھەمكارلىشىۋاتقان تەشكىلات. مۇشۇلار بىلەن بولغان مۇناسىۋەتنى قوغداپ، ۋەتەن مىللەت جېدەل-پېدەل چىقارماي تۇرۇپ، داۋايىمى خىزمەت قىلىدىغان بىر ھالەتكە يەتكۈزۈش كېلىش ناھايىتى ئۇستا بىر دىپلوماتىيە تەلەپ قىلىدىغان ئىش. بۇنى ھەممە ئادەم بېجىرەلەيدىغان ئىش ئەمەس بۇ. ئەمما شۇ ئىشنى ناھايىتى ئۇستىلىق بىلەن بېجىرىپ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بۈگۈن دۇنيا قۇرۇلتىيى بولۇپ، خەلقئارا سەھنىدە ئۇيغۇرلارنىڭ داۋاسىغا ۋەكىللىك قىلىدىغان بىر تەشكىلات بولۇپ چىققان بولسا، پەرھاتتا ۋە پەرھاتقا ئوخشايدىغان رەھبەرلىرىمىزنىڭ ئەجرىدىن ۋە دىپلوماتىيەدىكى ئۇستىلىقىدىن، كىشىلىكتىكى مېھرىبانلىقىدىن، ئابدۇرېشىت دېدى، بۇ داۋادا تەشكىلاتلىرىمىزنىڭ 99,99%ى خالىسانە ئىشلەيدۇ، كۆڭۈللۈك ئىشلەيدۇ. مائاش ئېلىپ، پۇل ئېلىپ ئىشلەيدىغان ئادەم بەك ئاز تەشكىلاتتا. شۇنىڭغا ئۇلارنىڭ ھەممىسىنى كۆڭۈل بېغى بىلەن باغلاش كېرەك. شۇلارنىڭ ھەممىسىنى تەشكىلاتىمىزغا، داۋايىمىزغا، دۇنيا قۇرۇلتىيىغا كۆڭۈل بېغى بىلەن باغلىغان ئۇستا بىر سىياسىيون ۋە دىپلومات ئىدى. ئەمدى ئارىمىزدا قەلبىنۇر سىدىق سىڭلىمىز بار، بىلىسىلەر ھەممەڭلار. مۇشۇ 2016-2017يىلى باشلانغان ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىق چوڭ تۇتقۇندا كامپلارنى ئۆز كۆزى بىلەن كۆرگەن بىر سىڭلىمىز. 2019-يىلى چەت ئەلگە ھىجرەت قىلىپ چىقتى. شۇنىڭدىن كېيىن بۇ سەپكە قوشۇلدى. بولۇپمۇ 2020-يىلى، 21-يىلى لوندوندا ئېچىلغان ئۇيغۇر سوتى بار. دۇنيا قۇرۇلتىيى رىياسەتچىلىكى بىلەن. شۇ سوتتىن باشلاپ قەلبىنۇرنىڭ بىزنىڭ مەرھۇم دوستىمىز بىلەن بولغان سەپداشلىق مۇناسىۋىتى ناھايىتى چوڭقۇر بولدى. بۇ ئۇيغۇر سوت جەريانلىرىدا بىللە 24 سائەت دېگەندىكىدەك، بىللە يىغلاپ، بىللە كۈلۈپ دېگەندىكىدەك ئاشۇنداق كۈنلەرنى ئۆتكۈزدۇق. سىز بۇ، مۇشۇ پۈتۈن بۇ سورۇندا بولغانلارنىڭ، بولۇپمۇ بۇ سەھنىدە بولغانلارغا قارىغان چاغىڭىزدا سىز ئەڭ كېيىن تونۇشقان. يەنى بىر قانچە يىللىق، 3-4 يىللىق بىر تونۇشلۇقىڭىز بار پەرھات ئەپەندىم بىلەن. مۇشۇ جەرياندا سىز قىسقا مۇشۇنداق بىر مۇددەتتە تونۇشۇپ تۇرۇپ، سىزدە قانداق بىر تەسىراتلارنى قالدۇرغان؟ سىز پەرھات ھەققىدە نېمىلەرنى دېيەلەيسىز؟ ئالدى بىلەن، ئەسسالامۇئەلەيكۇم. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن بۈگۈن بۇ مۇسىبەتلىك قارا كۈندە ميۇنخېننىڭ بۇ ئۇيغۇر ئۆيىدە جەم بولغان بارلىق قېرىنداشلار، مەن لاگېر شاھىتى قارىندىشىمىز بىلەن سالاملار يوللايمەن. يۇقىرىدا سابىق رەئىسىمىز دولقۇن ئاكام دېگەنگە ئوخشاش، مەن 2021-يىلى 6-ئايدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تەشكىللىشى ۋە ئورۇنلاشتۇرۇشىدا ئەنگلىيە لوندون ئۇيغۇر سوتىدا تۇنجى پەرھات ئاكامنى شۇ يەردە كۆرگەن، تونۇشقان. 6-ئاينىڭ 3-كۈنى چۈشتىن كېيىن قۇرۇلتاينىڭ نەق مەيدان پروگراممىسى بولۇپ قالدى. پروگرامما تۈگىگەندىن كېيىنلا مېنىڭ ۋەتەندە قالغان سابىق يولدىشىمنىڭ بىر ۋىدېئوسى كەلدى ماڭا تېلېفوندا. كەلگەندە شۇ يەردە ئېچىپلا مەن پەرھات ئاكام دېدىم، دولقۇن ئاكام ئېسىدە بار. پەرھات ئاكا، ما بىچارە ئەجەب ئىچىم ئاغرىپ كېتىپ بارىدۇ، قاراڭ، شۇنداق قورقۇپ كېتىپتۇ ماۋۇ دېسەم، ياق ئۇكا، سىز بۇ قايغۇنى كۈچكە ئايلاندۇرۇڭ. چۈنكى ئەتە 4-چىسلا بىرىنچى نەق مەيدان ئوقنى سىز ئاتىسىز، ئۇكام، سىز قەيسەر بولمىسىڭىز بولمايدۇ دېگەن گېپىنى ھازىرغىچە ئۇنتۇمايمەن. شۇ پەرھات يورۇققاش ئاكىمىزنىڭ ئاشۇ مەدەتلىرى، ماڭا بولغان ئاكتىپ ئاشۇ سۆزلىرى بىلەن تا ھازىرغا كەلدىم. 2021-يىل 6-ئاينىڭ 4-ى تونۇشقان بولسام، تا بۈگۈنگە قەدەر 5 ئاي بوپتۇ. ھەر قانداق بىر تەشكىلات بىلەن، ھەر قانداق بىر دۆلەتكە بېرىشتىن بۇرۇن، ئالدى بىلەن پەرھات ئاكامغا تېلېفون ئۇرۇپ، پەرھات ئاكامدىن مەسلىھەت سورايتتىم. پەرھات ئاكام، مۇنداق بىر ئىش بولۇپتۇ، مەن قانداق قىلسام بولىدۇ دەپ. پەرھات ئاكام ھەر زامان ناھايىتى ياخشى، ئاكتىپ سۆزلەر بىلەن ماڭا مەدەت بېرەتتى. بېرىڭ ئۇكام. قانداق تەشكىلات بولۇشىدىن قەتئىينەزەر، سىز بىر لاگېر شاھىتى سۈپىتىڭىزدە بارسىز. سىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىلەن شۇلارنى باغلايسىز. ئوتتۇرىسىز كۆۋرۈك سىڭلىمىز دەپ ماڭا مەدەت بېرەتتى. ھەتتا مۇشۇ تۈركىيەگە بېرىشتىن بۇرۇنمۇ، مۇشۇ قېتىم تۇنجى قېتىم تۈركىيەگە باردىم. 10 كۈن بۇرۇن مەن پەرھات ئاكامدىن مەسلىھەت سورىغان. پەرھات ئاكا، مەن تۈركىيەدىن ئەڭ ئەندىشىدە قالدىم. قانداق قىلسام بولىدۇ، بارسام بولامدۇ، بارمىسام بولامدۇ؟ چۈنكى ئۇ يەردىكى ئۇيغۇرلار مېنى ياخشى كۆرمەيدۇ دەپ ئويلايمەن دېسەم، پەرھات ئاكا ئاغرىق تۇرۇپ، مەن ئاۋازىدىن سەزدىم، ماڭا شۇنداق ياخشى بىر مەدەت بېرىپتىكەن. ياق ئۇكام، بېرىڭ. تۈركىيەدە 60 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر بار. سىزنى ياخشى كۆرمەيدىغانلار يوق، ھەممىسى سىزنى ياخشى كۆرىدۇ. ئاشۇ يەرگە بېرىپ سىز ئۇيغۇرنىڭ ئاۋازىنى شۇ يەردە ئاڭلىتىشىڭىز كېرەك دەپ ماڭا مەدەت بېرەتتى. ئۇنىڭدىن سىرت ھەر قېتىم خەۋەردە پەقەت ئۇنتۇمايمەن. چوقۇم جەسۇر دېگەن گەپنى ئۇنتۇمايدۇ، رەھمەتلىك پەرھات ئاكام. جەسۇر لاگېر شاھىتى دەپ خەۋەر بېرەتتى. بىر كۈنى مەن سورىدىم، پەرھات ئاكا، نېمە ئۈچۈن مۇشۇ جەسۇر دېگەن سۆزنى دائىم ئىشلىتىسىز دەپ، سىزگە مەدەت بولىدۇ ئۇكام. تېخىمۇ سىزگە كۈچ بولىدۇ دەيتتى. بىز مۇشۇ 5-ئىيۇل ئۈرۈمچى قىرغىنچىلىقى دەپ ئاتاپ كەلدۇق. تۇنجى قېتىم گوللاندىيەدە شۇ نامايىش ئورۇنلاشتۇرغاندا مەن دېدىم، پەرھات ئاكا، 5-ئىيۇل ئۈرۈمچى قىرغىنچىلىقىنىڭ نامايىشى بولماقچى، مەن مۇنداق مۇنداق سۆزلەي دېگەن دېسەم، ئالدى بىلەن ئۇكام سىزگە مەسلىھەتىم، 5-ئىيۇل ئۈرۈمچى قىرغىنچىلىقى ئەمەس، 5-ئىيۇل ئۈرۈمچى قانلىق قىرغىنچىلىقى دەپ ئېلىڭ دەپ مۇشۇنداق كۈچلۈك سۆزلەر بىلەن ماڭا مەدەت بەردى. رەھمەتلىك پەرھات ئاكا، ئاخىرىدا مەن دەيدىغىنىم، ئەلۋىدا پەرھات ئاكا، سىزنىڭ روھىڭىز تىنچ بولسۇن. سىز ئورۇنلىيالمىغان پىلانلىرىڭىزنى، ئارزۇلىرىڭىزنى بىز ئورۇنلايمىز. سىزنىڭ ئىرادىڭىزغا بىز ۋارىسلىق قىلىمىز. سىز ئەمەلگە ئاشۇرالمىغان شۇ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان ئازاد بولغان قەدەر، شۇ ئۇيغۇر خەلقىمىز ئەركىنلىككە چىققان قەدەر بۇ بىز ئىنقىلابنى توختاتمايمىز. ئاخىرىدا سۈرىيەدە ئائىلە-ئاۋلاتلارغا، بارلىق سەپداشلارغا، بارلىق قېرىنداشلارغا سەۋر تىلەيمەن. ھەممىڭلارغا رەھمەت. پەرھات ئاكا، ياتقان يېرىڭىز جەننەتتە بولسۇن. ئامىن. رەھمەت. رەھمەت. ھەقىقەتەن دوستىمىز، مانا بۇ يەردە ئۇستازىمىز بار، سەپداشلار بار، خانىملار بار. چەت ئەلگە چىققان 33 يىللىق مۇھاجىر ھايات جەريانىدا ئىنسانلارنىڭ، ھەر تەبىقە ئىنسانلارنىڭ مۇھەببىتىنى، سەۋگىسىنى قازىنىش ئاسان نەرسە ئەمەس. ئاسان نەرسە ئەمەس. دېگەندەك بۇ يەردە 30 يىلنىڭ ئالدىدا، 20 يىلنىڭ ئالدىدا سەپداشلىرى بولغان بولسىمۇ، ئەمما مانا تېخى چوڭ قىرغىنچىلىقتىن كېيىن ۋەتەندىن چىققان سەپداشلىرىمىزنىڭ قەلبىدىمۇ شۇ ئورۇننى ئىگىلىيەلىگەن بىر رەھبىرىمىزكەن. ئەمدى يالغۇز بىر رەھبەرلەر ۋە ياكى بىر ئىنقىلابچى بولۇپ قالماي، بىر ئۇستازكەن. ئۇستازكەن. بىراز ئىلگىرى مەن سۆزۈمدە دېدىم. چۈنكى يالغۇز كىشىلىك ئىنقىلابچى بولۇش مۇمكىن. ئۆزىنىڭ يالغۇز كىشىلىك قابىلىيەتلىرى بىلەن نۇرغۇن ئىشلارنى قىلىش مۇمكىن. ئەمما بۇ داۋا ئاللا ئۈچۈن ئاسان، بەندە ئۈچۈن بەك قىيىن نەرسە. بىزنىڭ ئۆزگىرىلىكىمىز قاچان ئىشقا ئاشىدۇ؟ بىزنىڭ تىرىشچانلىقىمىز بىلەن ۋە ياراتقان ئاللانىڭ بۇيرۇغان پۇرسىتى بار بىزگە. بۇنىڭ ئۈچۈن تەييار تۇرۇشىمىز كېرەك. تەييار تۇرۇشىمىز كېرەك. بۇ تەييار تۇرۇش دۇئا قىلىش بىلەن، ئاللاھتىن تىلەپ ئۆزىمىز ئۇخلاش بىلەن بولمايدۇ. كۈرەش قىلىش بىلەن بولىدۇ. بۇ كۈرەش ئۈزلۈكسىز مېڭىشى كېرەك. داۋاملىشىشى كېرەك. كېلەچەك ئىزباسارلارنى يېتىشتۈرۈشىمىز كېرەك. بۇ ھەقىقىي تەشكىلاتچانلىق. بۇ ھەقىقىي رەھبەرگە خاس بىر خىسلەت. ئەگەر ئۆزىمىزنىڭ ئارقىسىدا ئۆزىمىز بىلگەن بىلىملىرىمىز، ئۆزىمىزنىڭ قىلغان ئىشلىرىمىز ۋە ياكى قابىلىيەتلىرىمىزنى ئۆزىمىزدىن كېيىن كېلىدىغان بىر قانچە شاگىرت تۇتۇپ تۇرۇپ، ئۇنى يېتىشتۈرۈپ، ئۇنىڭغا ئاختۇرالمىساق، ئۇنىڭغا بۇنى بېرەلمىسەك، ئۇنى يېتىشتۈرۈپ چىقالمىساق، ئارقىسى ئۈزۈلۈپ قالغان بىر داۋا بولىدۇ. ئەمما تارات شۇنداق بىر ئۇستازتى دېيەلەيمىز. ئابدۇ دېدىم بىر قانچە قېرىنداشىمىزنىڭ ئىسمىنى. شۇنىڭ ئىچىدە ئىپتىخار ئابدۇرېشىت. دۇنيا قۇرۇلدۇق تىۋىنى تارات مامىدى بىلەن بىزنىڭ ئەكرەم ھېزىم قېرىندىشىمىز قۇرغان. كېيىن بۇنى ئىپتىخار دەۋرالدى، ئۆتكۈزۈۋالدى. شۇلار يېتىشتۈردى، تارات يېتىشتۈردى مۇلاھىزە چاغدا. شۇنىڭغا ھازىر بۈگۈن بىلسىلەر، ئىپتىخارنى دۇنيانىڭ ھەر قايسى يېرىدە تونۇمايدىغان ئادەم يوق. دوق تىۋىنى كۆرگەن ئىنسانلارنىڭ ھەممىسى بىلىدۇ. ياش بىر ئىنىمىز، تېخى 32 ياشقا كىردى. ئەمما مۇشۇ داۋا سېپىدە بۈگۈن پۈتۈن ۋۇجۇدى بىلەن خىزمەت قىلىۋاتقان بىر ياش ئىنقىلابچىمىز. سەن مۇشۇ تاراتنىڭ داۋام قىلدۇرغان ۋە ساڭا ئۆتكۈزۈپ بەرگەن شۇ سىزىق بويىچە كېتىپ بارىسەن. ئەلۋەتتە، سېنىڭ چوقۇم ئۆگەنگەن نەرسىلىرىڭ بار دەپ ئويلايمەن. سەن بۇ ھەقتە نېمىلەرنى دېيەلەيسەن؟ تارات ئاكاڭ، ئۇستازىڭ ھەققىدە. ئەسسالامۇئەلەيكۇم. ھۆرمەتلىك ئاكىلار، ھەدىلەر. پەرھات ئاكامدىن بىرىنچى ئۆگەنگەن نەرسەم، مەن قۇرۇلتايدا تەشۋىقاتنى باشلىغاندىن بېرى ھازىر سىلەرگە بەرگەن سالام شۇ. بۇرۇن دىققەت قىلمايتتىم، نورمال شەكىلدە سالام بەردىم دەپ ئويلايتتىم. مەن قۇرۇلتايغا 2018-يىلى ياشلار خىزمىتىدە باشلاپ پەرھات ئاكام بىلەن تونۇشقاندىن تارتىپ ۋە 2022-يىلى دوق تىۋىدا قۇرۇلتاينىڭ تەشۋىقاتىنى باشلىغان ۋاقىتتا پەرھات ئاكام تۇنجى بولاپ سالامنى يۇقىرى ئىچىڭدىن چىقىرىپ تۇرۇپ بەرگىن ئۇكام، بۇ ئۇيغۇر خەلقىگە بېرىلگەن بىر سالامدۇر. بۇ سالام ۋەتەندە چەكلىنىۋاتىدۇ. سەن مۇشۇ سالامنى بەرگەن ۋاقتىڭدا شۇ سالامنى بېرەلمىگەن مەزلۇم قېرىنداشلىرىمىز شۇ سالامنى بەرگەندەك ھېسسىياتتا بولۇشى كېرەك دېگەن. شۇڭا ھەر قېتىم ئەسسالامۇئەلەيكۇم دېگەن ۋاقتىمدا ۋەتەن زۇلۇم تارتىۋاتقان، مۇشۇ سالام دېيەلمەيۋاتقان قېرىنداشلىرىمنىڭ ئاۋازى بولۇپ سالام بېرىۋاتىمەن دېگەن نىيەت بىلەن بېرىمەن. پەرھات ئاكام، مەن ئىشقا باشلاپ ئۇزۇن ئۆتمەي شۇ ئېلان قىلىنغان ئىسىم بىلەن 2022-يىلى 5-ئاينىڭ ئاخىرىدىكى شىنجاڭ ساقچى ھۆججەتلىرى ئېلان قىلىنغان ۋاقتىدا ئۇنى تولۇق كۆرۈپ چىقتۇق. ئۇنىڭ ئىچىدە 14 ياشتىن 80 ياشقىچە بولغان چوڭ-كىچىك، ئەر-ئايال، پۈتۈن لاگېردا ياتقان قېرىنداشلىرىمىزنى كۆرۈپ چىقتۇق. ھەممىسىنىڭ كۆزىدە ئازابلار كۆرۈنۈپ تۇردى. شۇنچىلىك ئازابلاندىم، شۇنچىلىك پۇچىلاندىم. پەرھات ئاكام دېدىم، ئاكا، بۇنى سىز قانداق خەۋەر تەييارلىدىڭىز ئۇقمايمەن، ئەمما مەن بۇنى ئۆڭگەپ ئوقۇيالمىغۇدەكمەن. چۈنكى ھەر بىر قېتىم بۇلارنىڭ چىرايىغا قارىغان ۋاقتىدا مەن ئۈنگە ئالغاندىن سىرت بۇنى مونتاژ قىلىشىم كېرەك. بۇ قېرىنداشلىرىمىزنىڭ كۆزىگە قاراپ تۇرۇپ مەن بۇنى قىلالمايدىكەنمەن دېگەن ۋاقتىمدا پەرھات ئاكام بۇنىڭدىن كېيىنمۇ ماڭا مەشئەل بولىدىغان مۇشۇ سۆزنى دېگەنتى، ئۇكام، دەۋا قىلىش ناھايىتى مۇشەققەتلىك، بەزى مۈشكۈل بىر ئىش. بۇنىڭ ئىچىدىكى تەشۋىقات ئەڭ قىيىن ئىش. چۈنكى پەردە ئارقىسىدا قانچىلىك جاپا تارتىۋاتقىنىنى ئۇقمايدۇ. ۋە دەۋا ئۈچۈنمۇ ئەڭ مۇھىم نەرسە، بۇنى خەلقىمىزگە ۋە پۈتۈن دۇنياغا ئاڭلىتىش ئۈچۈن گاھى ۋاقىتتا يىغلاپ-يىغلاپ چىقىپلا، پۈتۈن ھېس-تۇيغۇڭنى قايرىپ قويۇپ تۇرۇپ، بۇنى پۈتۈن دۇنياغا ئاڭلىتىۋاتىمەن، خەلقىمنىڭ ئاۋازىنى ئاڭلىتىۋاتىمەن دېگەن ھېس-تۇيغۇ بىلەن ئوقۇشۇڭ كېرەك، دەپ مېنى ئىلھاملاندۇراتتى. ۋە ھەر قېتىم قىيىنچىلىقلارغا دۇچار كەلگەن ۋاقتىمدا پەرھات ئاكام بىلەن سۆھبەتلەشتۇق. ناھايىتى يۇمۇرىستىك شەكىللەردە ئۆزىنىڭ بېشىدىن ئۆتكەن تەشۋىقات ھاياتىدىكى، دەۋا ھاياتىدىكى مۇساپىلىرىنى ماڭا دەپ بېرىپ، ئۇكام، مۇشۇنداق نەرسىلەردىن باشتىن كەچۈرۈپ ئۆتتۇق. بۇنى سەنمۇ ئەپ ماڭالايسەن دەپ دېگەنتى. ئاخىرىدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى كۈندىلىك خەۋەرلىرىنى ئەپ مېڭىش، ئادەم سانى ئاز بولغانلىقى سەۋەبىدىن ناھايىتى قىيىن ئەھۋالغا چۈشۈۋاتقان ۋاقىتتا پەرھات ئاكام ئىلھاملاندۇرىدىغان ۋە قانچىلىك يالغۇز بولساممۇ، بۇنىڭدىن كېيىن قانچىلىك قىينالساممۇ ۋە كېلەچەكتە ئۆزۈمدىن كېيىنكىلەرگىمۇ دەپ بەرگۈدەك بىر سۆزنى دېگەنتى. ئۇكام، خەۋەر بىر تەشكىلاتنىڭكى كۈچىنى كۆرسىتىدىغان نەرسە. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تور تېلېۋىزىيەسى قۇرۇلتاينىڭ كۈچىنى نامايان قىلىدىغان بىر ئارېنا. بۇ خەۋەرنى يالغۇز قاپ قالساقمۇ، قانداق شەكىلدە بولساقمۇ داۋاملاشتۇرۇشىمىز كېرەك. بۇنىڭ ئۈچۈن ھەر قانداق بەدەلنى تۆلىشىمىز كېرەك. چۈنكى قىلىۋاتقان دەۋالىرىمىزنىڭ، خىزمىتىمىزنىڭ تەشۋىقاتىنى پۈتۈن دۇنياغا ئاڭلىتىشىمىز كېرەك دەپ، مۇشۇنداق سۆزلەر بىلەن ھەر ۋاقىت ئىلھاملاندۇرۇپ تۇراتتى. تېخى ئۆتكەن ھەپتە تۈركىيەدىكى ۋاقتىمدا يىغىندىن قايتىۋاتقان ۋاقىتتا پەرھات ئاكام بىلەن سۆزلەشكەن. ئاشۇ ۋاقىتتا تۇرۇپ، يەنە تەشۋىقاتنىڭ پىلانلىرىنى ئۇكام بۇنى ما خىل شەكىلدە قىلايلى دەپ دېيىشكەنتۇق. مەن ھازىر كەلگۈچە مۇشۇنى سۆزلەيتىپ تۇرۇپمۇ، سورۇندا تۇرۇپ پەرھات ئاكامنى ئىزدەۋاتىمەن. چۈنكى كەتكىنىگە ئىشەنگۈم كەلمەيۋاتىدۇ. مەن مۇشۇنچىلىك گەپ قىلاي. رەھمەت. ھەقىقەتەن مەيلى ئۇستازلاردىن، مەيلى سەپداشلاردىن، مەيلى خانىملاردىن ۋە ياكى ئۆزىمىزدىن كېيىنكى شاگىرتلاردىن بولسۇن، تىللارغا داستان بولغۇدەك ۋە بىزگە بۇنىڭدىن كېيىنكى مىللىي مۇجادىلىمىزدە ئۈلگە بولغۇدەك نەمۇنىلەرنى قالدۇرۇپ كەتكەن بىر دوستىمىز. ئەڭ ئاخىرىدا ئەركىن ئاكا، سىز ھەم ئۇستازىمىز، ھەم دوستىمىز، پەرھاتنىڭ ئۇستازى ۋە رەھبىرى بولۇش سۈپىتىڭىز بىلەن ئۇيغۇر خەلقىگە دەيدىغان ۋە ئائىلىسىگە دەيدىغان ئەڭ ئاخىرىدا 1 مىنۇتلۇق بىر مېساژىڭىز نېمە؟ ئىنسانلار فانىي، داۋالار ئەبەدىي دەيدۇ. بۇ داۋا مەن بىلەن باشلىنىدۇ، مەندىن كېيىنمۇ تۈگىمەيدۇ. بۇنىڭ ئۈچۈن مېنىڭ پۈتۈن يۇرتداشلىرىمدىن، بولۇپمۇ ياشلاردىن سورايدىغىنىم شۇ، بۇ داۋانى ئەبەدىيلەشتۈرەيلى ۋە بىزنىڭ ئىزباسارلىرىمىزنى ھازىردىن تەييارلايلى ۋە ئۇنىڭ ئۈچۈن ھېلىقى، ئەمدى بىزنىڭ فەرھات ئىنىمىز، ئىنىم مېنىڭ سالامەتلىكىگە بەك دىققەت قىلمايتتى. مېنىڭ داداممۇ شۇنداق. ئۇ شۇ ۋاتان مىللەت دەپلا ئۆتۈپ كەتتى. كۆزىنى يوقاتتى. كۆز كۆرەلمەيدىغان بولدى. مانا فەرھاتمۇ ۋاتان مىللەتتە مانا مۇشۇ سالامەتلىكىدىن بىراز چېقىلدى. مېنىڭ ھازىر ئەمدى ھازىرقى لىدەرلەردىن رىجائەن، باشلىقلاردىن، دولقۇننىڭ ئۆزىنىڭ سالامەتلىكىگە دىققەت قىلىشى كېرەك. تۇرغۇن ھاجىمنىڭ ۋە باشقا يۇرتداشلىرىمىزنىڭ، ياشلىرىنىڭ سالامەتلىكى. سىلەر سالامەت بولساڭلار، داۋا ساغلام تەمەللەر، مەزبۇت نېگىزلەرگە ئولتۇرغۇزسا بولىدۇ. شۇ سىلەرنىڭ قىلىدىغان ئىشىڭلار بىرىنچىدىن ئاشۇ بولۇشى كېرەك. سالامەتلىككە دىققەت قىلىپ، دادام ئوخشاش ئۆزىنىڭ كۆزىنى يوقاتمايدىغان، پەرھات ئوخشاش سالامەتلىكىنى يوقاتمايدىغان يوللارنى ئىزدەپ، مۇشۇ داۋانى ئالغا باستۇرساڭلار، مېنىڭ ھەر بىرىڭلاردىن رىجا قىلىدىغىنىم شۇ. رەھمەت. كۆپ رەھمەت. رەھمەت سىلەرگە. بۈگۈن سىلىنىڭ دەيدىغىنىڭلار. ھازىر كەلدىمۇ؟ كەلدى. پەرھاتنىڭكى ياخشى تەۋسىيەلىرى بولدى، ياخشى سۆھبەتلىرى بولدى. ئىنشاللا ئىبراھىم تۇغۇلجان بىر ھەدىستە دېگەندەك، تىرىكلەرنىڭكى ئۆلۈكلەرگە بەرگەن شاھادىتى، قانداق شاھادەت بەرسە شۇ بويىچە بولىدۇ دېدى. جامائەتنىڭكى پۈتۈن بەرگەن ياخشى گۇۋاھلىقى نەتىجىسىدە پەرھاتنىڭكى دۇنيالىق مۇقامى ياخشى بولغاي دەپ تىلەيمەن. ئىككىنچى، ئەمدى بىز يىللاردىن بۇيان بۇرۇن ئۆتكەن لىدەرلىرىمىزنى، مۇھەممەد ئىمىن ئوغلانى، ئېھسان ئەپەندىلەرنى، باشقىلارنى يىلدا، ھەر يىلى خاتىرىلەپ كېلىۋاتىمىز. بىز بۇ پەرھاتنىمۇ بۈگۈن مۇشۇ يەردىلا تۈگەتمەي، مۇشۇ كۈننى ھەر يىلنىڭكى مۇشۇ كۈنىسىدە پەرھاتنىڭكى يىللىق كۈنىسى قىلىپ خاتىرىلەپ مېڭىشنى تەۋسىيە قىلىمەن. ئىككىنچى، پەرھاتنىڭكى يازغان پۈتۈن ئەسەرلىرىنى مەن ئىستانبۇلغا بارغاندىن كېيىن چەت ئەلدە چىققان كىتاب، ژۇرناللارنىڭكى ھەممىسى مەندە دېگۈدەك بار، ئۇلارنى ئىشلەپ توپلايمەن. ئىككىنچى، ۋەتەندە تەڭرىتاغ ژۇرنىلىدا ئۇنىڭدا چىققان ماقالىلەر بار دەيدۇ. ئۇنىڭنى ئىزدەپ تاپىمەن. ئۇنىڭدىن كېيىن باشقىلاردا يەنە پەرھاتنىڭ يازغان ئەسەرلىرى بولسا، يا دولقۇنغا، يا ئىپتىخارغا، يا ماڭا يەتكۈزۈپ بەرسە، بۇ پەرھاتنىڭكى ئەسەرلىرىنى توپلاپ كىتابلاشتۇرۇشنى، مۇمكىن بولسا قولدىن كېلىدىغان بىر كىشى بولسا، پەرھات ھەققىدە ياخشى بىر بىيوگرافىيە ئەسەر يېزىشنى تەۋسىيە قىلماقچى. رەھمەت. كۆپ رەھمەت. دېمەك، پەرھاتنى ياشىتىش، ئەسەرلىرىنى، ئۇنىڭ زامانىدا قالدۇرۇپ كەتكەن ئەسەرلىرىنى توپلاش، ئاخشام بىرەر قۇرۇپ ئۇنى سۆزلەشكەنتۇق. كۆپ ياخشى بولىدۇ، شۇ نېمىنى ئەمەلگە ئاشۇرايلى. دەيدىغان ئەڭ ئاخىرقى بىر گەپلىرىڭلار بارمۇ؟ بارمۇ؟ پەرھاتنىڭكى ئورنىنى تولدۇرۇش ئاسان ئەمەس. بىزدە بىر ماقال تەمسىل بار. يالغۇز ئاتنىڭ دېڭى چىقماس، چېڭى چىقماس، چېڭى چىقسىمۇ دېڭى چىقماس دەيدىغان. شۇڭا بىز ھازىر دۇنيادا قارايدىغان بولساق، تەخمىنەن 200گە يېقىنلىشىپ قالغان تۇرۇپتۇ، مۇشۇ شەرقىي تۈركىستان ئۇيغۇر تەشكىلاتىنىڭ سانى. بىز 500 تەشكىلات قۇرساقمۇ، ھەر بىر تەشكىلات ئۆزى ئايرىم-ئايرىم ھەرىكەت قىلسا، بىز شەرقىي تۈركىستاننى ئازاد قىلىش نىشانىمىزغا يېتىشىمىز ئاسان بولمايدۇ. شۇڭلاشقا بىز قانچىلىك كۆپ تەشكىلاتلار بىر يەرگە كېلىپ، بىرلىك، ئىتتىپاقلىقنى شەكىللەندۈرەلىسەك، ھەمكارلىقنى شەكىللەندۈرەلىسەك، دۇنياغا ۋە خەلقىمىزگە بولغان بىر ئىشەنچ بېرەلىسەك، ئۇ ۋاقىتتا بىزنىڭكى قەدىمىمىز تېخىمۇ تېزلىشىدۇ. شۇڭلاشقا مېنىڭكى بۇ يەردىن پۈتۈن خەلقىمىزگە، پۈتۈن تەشكىلاتلارغا ۋە شۇ ۋەتەن، مىللەت ئۈچۈن ئۆزىنىڭ بىر پىداكارلىقى بىلەن خىزمەت قىلىۋاتقان بارلىق قېرىنداشلار دەيدىغىنىم، بىز بىر-بىرىمىزنى قەدىرلەيلى، ئىتتىپاقلىقىمىزنى، بىرلىكىمىزنى كۈچەيتەيلى ۋە دۇنيادا، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ھازىر ئەڭ چوڭ سىياسىي تەشكىلاتىمىز. بۇ تەشكىلاتنى تېخىمۇ چوڭايتىپ، كەمچىللىق يەرلىرى بولسا بىرلىكتە بۇنى تولۇقلاپ، دۇنيا خاراكتېرلىك ۋە پۈتۈن دۇنيادا قوبۇل قىلىدىغان بىر نۇقتىغا، ھازىر قوبۇل قىلىنىدىغان زادى، بۇنىڭدىنمۇ يۇقىرى بىر سەۋىيەگە كۆتۈرۈش ئۈچۈن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى بارلىق تەشكىلاتلارنى، تەشكىلات رەھبەرلىرىنىڭ ھەممىسىگە بۇ يەردىن بىر چاقىرىق قىلىمەن. رەھمەت. كۆپ رەھمەت سىلەرگە، گۈزەل خاتىرىلەرنى، تىلەكلەرنى ئورتاقلاشقىنىڭلار ئۈچۈن. ئەمدى بۇ يەردە، بۇ يەردىن مەن سۆزۈمنى دەپ ئۆتتۈم. پەرھاتنىڭ ھەم سەپدىشى، ھەم ئۇستازى، ھەم مۇشۇ جەمئىيەتتە ئۇزۇن بىللە ماڭغان ۋە بۈگۈن، ئەلۋەتتە، ئىنتېرنېت دۇنياسى ھەممە ئادەم قىلالايدىغان، ھەممە ئادەم كۆرەلەيدىغان، ھەممە ئادەم خەۋەر تارقىتالايدىغان بىر نەرسىگە ئايلاندى. ئەمما بۇنىڭدىن 30 يىل ئىلگىرى، 95-96-يىللىرى بۇنى ناھايىتى ئاز ئادەملەر قىلالايدىغان، ئاز قابىلىيەتلەر قىلالايدىغان بىر ۋەزىيەتتە ئىدى. شۇ ۋاقىتتا مۇشۇ ئىنفورماتسىيون، شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون مەركىزىنى قۇرۇپ، داۋايىمىز كۆپ خىزمەت قىلغان. كېيىنكى ۋاقىتلاردا تامچە گېزىت، ژۇرنىلى ئوخشايدىغان گېزىتلارنى چىقارغان ۋە كېيىن ئۇيغۇر تېلېۋىزىيەسىنى بىرگە ئېلىپ ماڭغان ۋە شۇنىڭ رىياسەتچىلىك قىلغان سەپدىشى ئابدۇجېلىل قاراقاش ئەپەندىممۇ بۈگۈن سالامەتلىكى ئانچە ياخشى بولمىسىمۇ، بىز 2 ھەپتە ئالدىدا گۆسپىتالغا يوقلاپ كەلگەن. بۈگۈن مەخسۇس مۇشۇ يەرگە ئەڭ ئاخىرقى خوش ئۈچۈن، مەن بىر كەلمىسەم بولمايدۇ دەپ مۇشۇ يەرگە كەلدى. ھەرھالدا قارىمنىڭمۇ بىر ئىككى ئېغىز يۈرەك سۆزى بار دەپ ئاڭلاپ بىلىمەن. مەرھەمەت. ئاللا رازى بولسۇن. مەن پاركىنسون كېسەللىكىگە گىرىپتار بولغاندىن كېيىن بىراز ھۆرمەتسىزلىك بولمىسۇن دەپ ئورۇندۇقتا ئولتۇرۇپ جاۋاب بېرىشنى توغرا كۆردۈم. پەرھات ھەققىدە ئەڭ جىق گەپ قىلىدىغان ئادەم مەن. چۈنكى مەن 15 يىلدەك بىللە ئىشلىدىم. يەنى بىر-بىرىمىزنى ياخشى تونۇيمىز. سۈرىيە سىڭلىمىز بىلىدۇ. ئەمدى بۇ داۋا پىداكارلىق بىلەن بولىدىغان داۋا. پەرھات ئاسان پىداكارلىق كۆرسەتمىدى بۇ داۋادا. نە-نەلەردە ئىچىدە مۇنداق ئويلاپ كۆرۈڭلار. ھەممە ئادەم ئامېرىكىنىڭ رادىيوسى ئوخشاش رەپەقەت مائاش ئېلىپ ئىشلىمىدى. ئاشۇنداق ئىشلەپ، تازىلىق قىلىپ، قىلمىغان ئىشلىرى قالماي، ئېنىڭ كەينىدىن ئائىلىسىنى بېقىپ، ئېنىڭ كەينىدىن داۋاغا خىزمەت قىلدى. يەنى پەرھاتنىڭ شەخسىي كىشىلىك نېمىسىدىن بىر ئىككى گەپ قىلماقچىمەن. پەرھاتتا ھېچ كىبىرى يوقتى. بىرىنچى بۇ دىنىي تەرەپتىن، مىللىي ئەخلاقىي تەرەپتىن بۇنىڭدىن ئۇلۇغ بىر پەزىلەت يوق. كىبىرى يوقتى. ھېچكىمنى ئۆزىدىن چوڭ كۆرمەيتتى. ھەممە ئادەمنى ھۆرمەتلەيتتى. بولۇپمۇ دىنىي زاتلارغا بەك ھۆرمىتى بارتى. ئامال بىر قەلەمنى ئېلىپلا قارى موللامنى ھاقارەتلەيدىغان نەرسە يازمايتتى. بۇ مېنى جىق ھۆرمەتلىدى. شۇڭا بىز، مەن قارى بولساممۇ، پەرھات بىر زىيالىي بولسىمۇ، ئىككىمىز بىللە ئىشلىيەلىدۇق. ھەممە ئادەم ئاغزىدا گەپ قىلىدۇ، ئانداق قىلايلى، مۇنداق قىلايلى، ئىتتىپاق قىلايلى، ياخشى بولايلى. ئەمما ئەمەلىيەتكە كەلگەندە ئۇنى قىلالمايدۇ. بۇ يەردە ئابدۇسىبراھىم بار. بىللە ئىشلىگەن ئابدۇسىبراھىم بار. ئۇچقۇن گېزىتى قانداق بىر ھالغا كەلدى؟ ئورتا ئاسىيادا خىتاينىڭ كۆزىگە قانالغان بىر مىخ. قازاقىستاندا شۇنداق گېزىتلەر چىقىپ، تارقىتىپ بولغۇچە 10دىن، 20دىن ئېلىپ ئەكىردى خىتايغا، خىتاينىڭ ئاگېنتلىرى. يەنى قىلغان ئىشلىرىمىزنى ھەممە ئادەم بىلىدۇ، ئۇنى ھېلىقى جىق نېمە قىلىشقا كېرەكسىز. ئەمدى بۇ ھېلىقى پەرھاتنى تونۇشتۇرۇش بۇنداق بىر يەردە توپلانتى قىلىپ، يا بىر تەزىيە بىلدۈرۈش بىلەن تۈگىمەيدۇ. بىز نەق مەيداندىن، نەق دەلىل ئىسپاتى بىلەن نۇرغۇن پروگرامما بەردۇق ئۇيغۇر تىۋىدا. ئاڭلايسىلەر، شۇنداق پروگراممىلارنى كۆرەمسىلەر؟ مەسىلە ماۋۇ. بۇندىن كېيىن شۇنداق قېرىنداشلىرىمىز بىلەن قېلىپ قالغان قىسىملارنى بېرىمىز. پەرھات ھەققىدە توختىماي پروگراممىلار چىقىدۇ ئىنشائاللا. خەۋىرىڭلار بولسۇن. پەرھات ئۆزى مەدەنىيەت ساھەسىدە بىرىنچى ئىشلىگەن، بوشلۇقىنى تولدۇرالمايدىغان بىر قېرىندىشىمىز. ئاللا رەھمەت ئەيلىسۇن. ئامىن. ھەم بۇندىن كېيىن پەرھات ھەققىدە ھەر قانداق بىر نېمەڭلار بولسا، يادىڭلاردا بولغاننى تېلېۋىزيوندا بېرىشكە بىز ھازىر. ئۇيغۇر تىۋى 24 سائەت دۇنياغا ئاڭلىتىش بېرىۋاتقانغا ھازىر 10 يىلدىن ئاشتى. ئۇنداق بىر تېلېۋىزيوننىڭ بارلىقىنى بىلەمسىلەر؟ مەن ئۆزۈمنىڭ گېپىمنى قىلىمەن. يېنىمدا ئولتۇرغان بىلەن ئىشىم يوق. چۈنكى بىزدىكى داۋا خاراكتېرىمىز، ئىنسانىي خاراكتېرىمىز شۇنداق بولغانلىقى ئۈچۈن ئىلگىرىلىيەلمەيۋاتىمىز. يېنىمىزدىكى ئادەمنى كۆرمەيمىز، كۆزىمىز بوخۇ يەنى. بىرنى دېسەم ھاياجانلىنىپ كېتىمەن. خاپىلاپ قالىمەن. كۆپ رەھمەت. ھەقىقەتەن ئۇزۇن يىل بىللە ئىشلەپ، بۇنداق بىر ئاچچىق كۈننى كۆزى بىلەن كۆرۈپ ياشاشنى خالىمايدىغان گەپ. شۇنداق بولۇشىغا قارىماي ئۇزاق يولنى دەپ، چۈنكى قارىم بۇردۇن بۇ يەردىن 700 كىلومېتىر ئۇزاقلىقتا بىر شەھەردە تۇرىدۇ. كېلىپ مۇشۇ مۇراسىمغا، ئۇزىتىش مۇراسىمىغا قاتناشقانلىقى ئۈچۈن كۆپ رەھمەت. سىزگىمۇ جانابى ئاللاھتىن ئەڭ قىسقا مۇددەتتە سالامەتلىكىنىڭ ئەسلىگە كېلىشىنى تىلەيمىز. مۇشۇ پۈتۈن جامائەت سىزگە دۇئا قىلىمىز. دۇئا قىلىمىز. ئەمدى بىزنىڭ بۇ يەردە دۇنيا قۇرۇلتىيىنىڭ پەرھات مۇھەممىدى ھەققىدە ئىشلىگەن بىر، ۋاپاتى مۇناسىۋىتى بىلەن ئىشلىگەن بىر خەۋەر بار. شۇنى ھەممىمىز شەرقىي تۈركىستان دەۋاسىنىڭ ھارماس جەڭچىسى، ھاياتىنى شەرقىي تۈركىستاننىڭ مىللىي مۇستەقىللىقىنى قولغا كەلتۈرۈش كۈرىشى ۋە ئۇيغۇر خەلقىنىڭ ئازادلىقىغا بېغىشلىغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ قۇرغۇچىلىرىدىن بىرى، قۇرۇلتاينىڭ تەشكىلىي ئىشلارغا مەسئۇل مۇئاۋىن رەئىسى، قۇرۇلتاي تور تېلېۋىزىيەسىنىڭ مەسئۇل مۇھەررىرى، تەشكىلاتچى ۋە ژۇرنالىست پەرھات مۇھەممەدى ئەپەندى 2025-يىلى 24-سېنتەبىر چارشەنبە كۈنى كېسەل سەۋەبىدىن 61 يېشىدا ئالەمدىن ئۆتتى. بۇ شۇم خەۋەر بىلەن مۇھاجىرەتتىكى ئۇيغۇر خەلقى ۋە تەشكىلاتلىرى چەكسىز قايغۇ ۋە ھەسرەت بىلەن مەرھۇمنىڭ روھىغا ئاتاپ دۇئا تىلاۋەت قىلىش بىلەن بىرگە تەزىيەنامىلىرىنى ئېلان قىلىشتى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بۇ ھەقتە ئېلان قىلغان تەزىيەنامىسىدە مۇنداق دېيىلگەن: جاناب ئاللا مەرھۇمنىڭ ماكانىنى جەننەت ۋە روھىنى شاد قىلسۇن. مەرھۇم پەرھات مۇھەممەدى ئەپەندىنىڭ ئائىلىسىگە، دوستلىرىغا، جۈملىدىن مۇھاجىرەتتە خىتايغا قارشى ئالدىنقى سەپتە ھەرىكەت قىلىۋاتقان ئۇيغۇرلىرىمىزغا سەۋر-تاقەت تىلەيمىز. مەرھۇم پەرھات مۇھەممەد ئەپەندى ئۇيغۇر تەشكىلات رەھبەرلىرى ۋە ياشلىرىمىز ئۈلگە ئېلىشقا تېگىشلىك چىقىشقاق ۋە ئۆزىنىڭ مۇستەقىللىق غايىسىدىن ئەسلا ۋاز كەچمىگەن، ھاياتىنىڭ ئاخىرقى مىنۇتلىرىغىچە مىللىي مۇستەقىللىق ھەرىكىتىمىز ئۈچۈن خىزمەت قىلغان مىللىي كۈرەش سېپىمىزنىڭ غوللۇق ئەزالىرىدىن بىرى، شەرقىي تۈركىستان دەۋاسىدا چاقنىغان يۇلتۇز ئىدى. ئۇ مول تەجرىبىسى، سىياسىي جەھەتتە پىشىپ يېتىلگەنلىكى، تەشۋىقات ساھەسىدىكى ئۇستىلىقى، تەشكىللەش ئىقتىدارىنىڭ يۈكسەكلىكى بىلەن تونۇلغان بىر رەھبەر. ھارماي، تالماي كۈرەش قىلىش روھى، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىق يولىدىكى كۈرەشكە ئۆزىنى بېغىشلىشى بىلەن ۋەتەنپەرۋەرلىك ئۈلگىسى. ئۇ بىر ئۆمۈر دەۋا سېپىدە كۈرەش قىلىش جەريانىدا بېشىدىن ئۆتكۈزگەن بوران-چاپقۇن ۋە قىيىنچىلىقلارغا كۆكرەك كېرىپ، تەۋرەنمەس ئىرادە ۋە كەلگۈسىگە بولغان ئىشەنچ، ئۇلۇغۋار غايە بىلەن ئۆمرىنىڭ ئاخىرىغىچە كۈرەش قىلغان پىداكارلىق ئابىدىسىدۇر. پەرھات مۇھەممەدى ئەپەندى 1964-يىلى 3-ئاينىڭ 7-كۈنى شەرقىي تۈركىستاننىڭ خوتەن ۋىلايىتىدە تۇغۇلغان. 1985-يىلى ئاتالمىش شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىنىڭ تىل فاكۇلتېتىنى تاماملاپ، ئاتالمىش شىنجاڭ خەلق رادىيو ئىستانسىسىدا 92-يىلى 12-ئايغىچە تەھرىر ۋە مۇخبىر بولۇپ ئىشلىگەن. 1987-يىلى خىتاينىڭ مەملىكەتلىك ئاز سانلىق مىللەتلەر يازغۇچىلار جەمئىيىتىنىڭ ئەزاسى ۋە ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق يازغۇچىلار جەمئىيىتىنىڭ ئەزاسى بولغان. پەرھات مۇھەممەدى ئەپەندىنىڭ ۋەتەندە ئىككى كىتاب ۋە 200 پارچىدىن ئارتۇق پوۋېست ۋە ھېكايىسى ئېلان قىلىنغان. 1989-يىلى خىتاينىڭ شىنخۇا ئاخبارات ئاگېنتلىقىدا ئاخباراتچىلىق ۋە ژۇرنالىستلىق كەسپى بويىچە بىلىم ئاشۇرۇش جەريانىدا 89-يىلدىكى بېيجىڭدىكى ئوقۇغۇچىلار ھەرىكىتىگە قاتنىشىپ، خىتاي بىخەتەرلىك ئورگانلىرىنىڭ نازارەت قىلىشىغا ۋە زىيانكەشلىكىگە ئۇچرىغان. 1992-يىلى 12-ئايدا قازاقىستان ئارقىلىق مۇھاجىرەت ھاياتىغا قەدەم قويغان. ئۇ قازاقىستاندىن 1993-يىلى تۈركىيەگە كېلىپ، 1995-يىلغىچە مىللىي رەھبىرىمىز ئەيسا يۈسۈپ ئالپتېكىن ئەپەندىمنىڭ يېنىدا خىزمەت قىلغان ۋە شەرقىي تۈركىستان دەۋاسىغا قېتىلىپ، ئەينى ۋاقىتتا مۇھاجىرەتتىكى تۇنجى تۈركۈمدىكى ۋەتەندىن چىققان ياش زىيالىيلار بىلەن بىرلىشىپ، شەرقىي تۈركىستان دەۋاسى ئۈچۈن مۇھاجىرەتتىكى ئاخباراتچىلىق ھاياتىنى باشلىغان. پەرھات مۇھەممەدى ئەپەندى تۈركىيەدە شەرقىي تۈركىستان ياشلار بىرلىكىنىڭ قۇرۇلۇشىدا ۋە ئۇنىڭ ئورگان گېزىتى شەرقىي تۈركىستان ياشلىرىنىڭ تەسىس قىلىنىشىدا ئاساسلىق رول ئوينىغان ۋە مەزكۇر گېزىتنىڭ باش تەھرىرى بولۇپ ئىشلىگەن. 1995-يىلى شەرقىي تۈركىستان دەۋاسىنى غەرب دۇنياسىدا داۋام قىلىش ئۈچۈن گېرمانىيەگە كېلىپ يەرلەشكەن. پەرھات مۇھەممەدى چەت ئەلگە ھىجرەت قىلىپ چىققان 1992-يىلىنىڭ ئاخىرىدىن تاكى ھازىرغىچە ئىزچىل تۈردە ئۇيغۇر مىللىي ھەرىكىتىنىڭ ئەڭ ئالدىنقى سېپىدىن يەر ئېلىپ كەلگەن بولۇپ، تۈركىيە ۋە گېرمانىيەلەردە نەشر قىلىنغان شەرقىي تۈركىستان ياشلىرى گېزىتى، شەرقىي تۈركىستان گېزىتى، بىرلىك ژۇرنىلى، ئۇچقۇن گېزىتى، ئىستىقلال گېزىتى، ئۇيغۇر تېلېۋىزىيەسى، شەرقىي تۈركىستان ئۇيغۇر تېلېۋىزىيەسى ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تور تېلېۋىزىيەسى قاتارلىق گېزىت، ژۇرنال ۋە تور تېلېۋىزىيەلىرىنىڭ ئاساسلىق قۇرغۇچىسى ھەم باش مۇھەررىرى بولۇپ خىزمەت قىلغان. ئۇ 1996-يىلى گېرمانىيەدە قۇرۇلغان دۇنيا ئۇيغۇر ياشلار قۇرۇلتىيىنىڭ، 1999-يىلى يەنە گېرمانىيەدە قۇرۇلغان شەرقىي تۈركىستان ئۇيغۇرىستان مىللىي قۇرۇلتىيىنىڭ ۋە 2004-يىلى قۇرۇلغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئاساسلىق قۇرغۇچى ئەزالىرىنىڭ بىرى بولۇپ، ھازىرغىچە 1996-يىلى قۇرۇلغان دۇنيا ئۇيغۇر ياشلار قۇرۇلتىيىنىڭ تەشۋىقات مۇدىرى، 1999-يىلى قۇرۇلغان شەرقىي تۈركىستان ئۇيغۇرىستان مىللىي قۇرۇلتىيىنىڭ تەشۋىقات مۇدىرى، 1996-يىلى قۇرۇلغان شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون مەركىزىنىڭ مۇئاۋىن رەئىسى، 2004-يىلى قۇرۇلغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تەشۋىقات مۇدىرى ۋە مۇئاۋىن رەئىسى، 2016-يىلدىن باشلاپ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەشكىلىي ئىشلارغا مەسئۇل مۇئاۋىن رەئىسى ۋە 2024-يىلى سارايېۋودا ئېچىلغان سەككىزىنچى نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدا قۇرۇلتاينىڭ ئالىي مەسلىھەتچىسى ۋە قۇرۇلتاي تېلېۋىزىيەسىنىڭ مەسئۇل مۇھەررىرى بولۇپ ۋەزىپە ئۆتىگەن ئىدى. مەرھۇم پەرھات مۇھەممەدى ئەپەندىنىڭ ۋاپاتى مىللىتىمىز ۋە مىللىي مۇستەقىللىق ھەرىكىتىمىز ئۈچۈن زور بىر يوقىتىش بولدى. بىز مەرھۇم پەرھات مۇھەممەدى ئەپەندىنى ئىپتىخار ۋە غۇرۇر بىلەن ياد ئېتىمىز. ئۇنىڭ ئىرادىسىگە ۋارىسلىق قىلىپ، شەرقىي تۈركىستان مىللىي مۇستەقىللىقىنى ئەسلىگە كەلتۈرگەن قەدەر مىللىي ھەرىكىتىمىزنى داۋاملاشتۇرىمىز. مەرھۇمنىڭ ماكانى جەننەت ۋە روھى شاد بولسۇن. چەكسىز قايغۇ ۋە ھەسرەت بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى. كۆرۈۋاتقاندەك، ئەمدى بۇ يەردە تەكرارلا كەلگەن باياقى دېيىلگەن گەپلەر دوستىمىزنىڭ كىم بولغانلىقىغا تولۇق جاۋاب بولالايدىغان سۆزلەر ۋە ياكى تەكرار ئەمەس. ئەمما شۇنىڭ بىر تامچىلارنى دىققىتىڭلارغا سۇندۇق. بۇ يەردە باشقا دۆلەتلەردىن كەلگەن دوستلىرىمىز بار. گۈزەل خاتىرىلىرى بولغانلارمۇ بار. ئەگەر قىسقا شەكىلدە ئۆزىنىڭ خاتىرىلىرىنى ئىزاھ قىلىشنى خالىغان دوستلىرىمىز بولسا، كېرەم، سەن ئۇزۇن مەزگىل بىللە سەپداش ئوتتۇرىسىدا ئولتۇرغان، پىكىر ئىگە قىلامسەن؟ مەرھەمەت. بۇ پەرھات بىلەن مەن يېقىن. پەرھات بىلەن مەن 92-يىلى جېنېۋەدە كۆرۈشكەنتۇق بىرىنچى قېتىم. ئەركىن كامپىنىڭ يىغىنى چاقىرتىش، يۇۋېننىڭ يىغىنىغا قاتنىشىپ، ئۇنىڭدىن كېيىن بىللە ئىشلەپ، ئىشنىمۇ قىلدۇق، بىللىمۇ ئويناپ، ئولتۇرۇپ، كۆڭلىنىمۇ ئاچتۇق. شۇ ئىككى-ئۈچ كۈننىڭ ياغى مېنىڭ كۆڭلۈمگە بەك يېرىمچۇ. بۇ ئادىشىمىز ياتقان يېرى جەننەت بولسۇن دەيمەن. رەھمەت. بىراز مىدىرماي 5 مىنۇت ئولتۇرۇپ تۇرۇڭلار. مۇناسىۋىتىمىز سىرت كەلدى. سىرتتىكىلەر كىرسەڭلار خاپا بولماي. باشقا يەنە سەپداشلاردىن بىر خاتىرە، مېنىڭمۇ ئېسىمدە قالغان مانا بىر ئىككى ئېغىز خاتىرەم بار دەيدىغانلار بولسا، مەرھەمەت، مەن ئىسىمنى نېمە قىلىپ بىلمەي، جاكارلاپ بىلمەي، باشقا سىرتتىن كەلگەن، گۈلنار، سىزمۇ ئۇزۇن مەزگىل پەرھات بىلەن بىللە ئىشلىگەن، خىزمەتلەرنى قىلغان، ھەر ھالدا بىر ئىككى ئېغىز خانىملارغا ۋاكالىتەن، ئەگەر بولمىسا مىكروفوننى مۇشۇ يەرگە ئاپىرىپ بېرەي. مۇشۇ يەردە تۇرۇپ گەپلىشسەڭ. پىكرىڭىزنى ئاڭلايلى. ئەسسالامۇئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايىدىكى پەرھات قېرىندىشىمىزنىڭكى نامىزىغا كەلگەن بارلىق مېھمانلار، خوش كەلدىڭلار. ھەممىڭلارنىڭ كەلگەن قەدىمىدىن ئاللا رازى بولسۇن. بۇ پەرھات قېرىندىشىمىز بىلەن مۇشۇ گېرمانىيەگە كېلىپ، دەسلەپكى 10 نەچچە يىل بىرلىكتە خىزمەت قىلدۇق. خىزمەت قىلىش جەريانىدا بۇ پەرھات قېرىندىشىمىزنىڭكى ئىچ-ئىچىدىن قايناپ تۇرغان بىر ئوت يۈرەكلىكى، ۋەتەنپەرۋەرلىكى مەندە شۇنچىلىك بىر چوڭقۇر تەسىر قالدۇرۇپتىكەن. بۇ ئۆلۈم خەۋىرىنى ئاڭلىغان ۋاقىتتا ئۆزۈمنى پەقەت باسالمىدىم. بەلكىم ئۇرۇق-تۇغقان قېرىنداشلىرىمىز تۈگەپ كەتكەندىمۇ بۇنچىلىك بىر قايغۇغا كىرمىگەن بولغۇيتتۇم دەپ ئويلايمەن. ھازىرقى مۇشۇ ۋەزىيەت خىتاي بىلەن بىزنىڭكى پەقەت نۇرغۇن سوتسىيال مېدىيالاردا بولۇۋاتىدۇ كۈرەشلىرىمىز. قوللىرىمىزدا قوراللىرىمىز يوق. ئەمەلىي جەھەتتە بىز ئۇلار بىلەن ھېچقانداق جەڭ قىلالمايمىز. پەرھات قېرىندىشىمىز دۇنيا تارىخىدىكى، ئۇيغۇرلارنىڭ تارىخىدىكى بىردىنبىر، ئۇيغۇرنىڭكى مۇشۇ يېقىنقى زامان تارىخىدىكى خىتاي بىلەن بىردىنبىر ئەجەللىك قەلەم كۈرىشى قىلغان بىر ئوت يۈرەك ئىنقىلابچىمىز دەپ بىلىمەن. پەقەتلا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىكى مۇشۇ رەھبەرلىك ئورنىدا خىزمىتىدە يوقىتىش بولمىدى. پۈتۈن دۇنيا ئۇيغۇرلىرى ئۈچۈن ناھايىتى بىر چوڭ بىر يوقىتىش بولدى. ئۇيغۇرلار ئۈچۈن ئاسماندا پارلاۋاتقان شۇنداق بىر چولپاندەك بىر يۇلتۇزىمىزدىن ئايرىلدۇق. خۇددى قەلبىنۇر دەپ ئېيتقاندەك، پەقەت بىر خىتاي تاجاۋۇزچىلىرى دېمەيتتى. يا جاللات خىتاي تاجاۋۇزچىلىرى دەيدۇ، يا فاشىست خىتايلىرى دەيدۇ، يا قانخور خىتايلار دەيدۇ. مانا مۇشۇنداق ئاتالغۇلار بىلەن ئىچ-ئىچىدىن ھەقسىزلىككە قارشى مۇشۇنداق ئىچ-ئىچىدىن ئىپادىلەپ كېلىۋاتقان بۇ چولپانىمىزدىن ئايرىلدۇق. ئالدى بىلەن مۇشۇ ئائىلىسىگە، بارلىق پەرھاتنى ياخشى كۆرگەن پۈتۈن سەپداشلىرىغا سەبرى تىلەيمەن. ياتقان يېرى جەننەتتىن بولسۇن. ھەر زامان دۇئايىمىزدا ئاللا جەننەتلەرنىڭ ئەڭ ئالىي يېرىدىن ئورۇن بەرسۇن. ھەممىڭلارغا رەھمەت. بۇ يەردە يەنە بىزنىڭ دوستىمىز بىلەن مەكتەپداش بولغان ۋە گېرمانىيەگە كەلگەندىن بۇيان مۇشۇ ئېغىر كۈنلەرنى، ياخشى كۈنلەرنى بىللە ئۆتكۈزگەن دوستلىرىمىز بار. شۇلارنىڭ مىسالى بىزنىڭ ئېليار ئەپەندىم. سېنىڭمۇ بىر قانچە ئېغىز بىر خاتىرىلىرىڭنى بىر ئاڭلىساق. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك جامائەت. بۈگۈن ھەممىمىز مۇشۇ دوستىمىز پەرھاتنىڭ تەزىيە داستىخىنىدا ئولتۇرۇپتىمىز. ئاللا رەھمەتلىكنىڭ ياتقان يېرىنى جەننەتلەردىن قىلىپ بەرسۇن. ھەممىمىز بۈگۈنلا ئەمەس، توختىماي دۇئا قىلايلى، چۈنكى پەرھاتنىڭ ھەممىمىزنىڭ ئۈستىدىكى ھەققى يامان كۆپ. مەن پەرھات بىلەن 1982-يىلى شەرقىي تۈركىستاننىڭ، يەنى شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىنىڭ تىل فاكۇلتېتىدا بىر فاكۇلتېتتا ئوقۇغان. پەرھات 81-يىلنىڭ، مەن 82-يىلنىڭ. بىز كېلىپ تونۇشتۇق، تونۇشۇپ بىر يىلدىن كېيىن پەرھات يېزىقچىلىق بىلەن شۇغۇللاندى. مەنمۇ شۇ ئۆزۈمنىڭكى 82-يىللىقنىڭ ئىچىدىن پەرھات بىلەن كەسىپداش بولۇپ قالدىم. شۇ ۋاقىتلاردا فاكۇلتېتنىڭ تام گېزىتلىرىنى ئىشلەيتتۇق. كېيىن بىراز پەرق قىلىپ، مەكتەپنىڭ دولقۇن بىلىدۇ، زۇمرەت ئېقىن دەيدىغان بىر ئىجادىيەت ئۇيۇشمىسىغا شۇ پەرھات ئىككىمىز قاتناشقان. پەرھات شۇ ۋاقىتلاردا ناھايىتى بىر يېڭىلىقنى قوبۇل قىلغان. ئۆتكەندە بىر دەپ دەپ كەتتىم، سىلەر بىلمەيدىغان بىر نەرسىنى دەپ بېرەي. قىسقا ھېكايە، يەنە مىكرو ھېكايە دېگەن نەرسە چىققان. پەرھات شۇنى تۇتۇپ، ناھايىتى كۈندە دېگۈدەك ھېكايە يازاتتى. شۇ ۋاقىتتا بىز چاقچاق قىلىپ پەرھاتنى قىسقا، چاققان ھېكايە يازسا، ئۆزۈڭمۇ چاققان دەپ ئوقۇسا كۈلۈپ كېتىپ، كېيىن شۇ چاققان دېگەن سۆزنى ئۆزىنىڭ تەخەللۇس قىلىپ ئىشلەتكەن ئۇنىۋېرسىتېت پۈتتۈرگۈچە. پەرھات چاققان دەپ. مۇدىرنىڭ ئوغلى دېگەن قىسقا ھېكايىلىرى بارتى، ئاشۇ شۇنداق ھەجۋىي ھېكايىلەر. ئاشۇ ۋاقىتتا تونۇلغان پەرھات. كېيىن تەقدىر قىسمەت 95-يىلى مەن گېرمانىيەگە كەلسەم، پەرھات نېشەدىكى ئۇيغۇرلار ناھايىتى ئاز، ياشلاردا سەككىز-توققۇزىمىز بار. ئەڭ غېرىبچىلىق كۈنلىرىمدە شۇ پەرھاتنى كۆرۈپ، خۇددى بىر ياقىدا تۇتۇلغان، بىر ياقىدا تۇتقاندەك بىر تۇتۇۋالغانمەن. مەن يالغۇزدىن سۈرىيەگە كەلگەن چاغلاردا ئۆيگە كۆپ باراتتۇق، كۆپ مەسلىھەتلىشەتتۇق، پاراڭلىشاتتۇق. 96-يىلى بىرلىك ژۇرنىلى دەيدىغان ژۇرنالنى بىللە چىقاردۇق. ئەمدى بۇ ئىش باشلىنىشتىن قەتئىينەزەر، قانداق باشلىنىشىدىن، ئەمما ئاخىرىغا چىقىرىش بۇ تەقدىر مەسىلىسىكەن. پەرھات ئۆمرىنىڭ ئاخىرقى تىنىقىغىچە مۇشۇ كەسپى بىلەن ۋەتەن مىللەت دەپ ئۆتتى. ھەم باي داۋادىكى تۆھپىلىرىنى ھەممىسى سۆزلەپ ئۆتتى. ئەمدى بىز مۇشۇ ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ كام دېگەندە 60-70%نىڭكى مۇشۇ سوتتا نېمە دەيدىغان ھېكايىسىنى ئۆگەتكەن پەرھات. ھەتتا ئاۋسترىيەگە بېرىپ، باشقا يىراقتىكى باشقا دۆلەتتىكى تېلېفون ئارقىلىق ئۆگەتكەن. دېمەك، پەرھاتنىڭ ھاياتى، ئۆمۈرلۈك ھاياتى ئاشۇ خەلقىم، جامائىتىم، دوستۇم دەپ ئۆتۈپ كەتكەن. ئاللا ياتقان يېرىنى جەننەت قىلسۇن. باي دېگەندەك، ھەر ۋاقىت دۇئا قىلايلى. دۇئا تۈگىمەس بىر، تۈگىمەس. سەدىقە جارىيە دېدۇققۇ، تۈگىمەس، ھەممە نەرسە كاپپارە. يەنە بىرسى، باي ئابجېلىل تۇراننى تىلغا ئالدى. ئابجېلىل تۇران ئالتۇننىڭ قەدرىنى زەرگەر بىلىدۇ دەپ، ئاشۇ تۈركىيەدىكى ۋاقتىدا پەرھاتنىڭ قەدىر-قىممىتىنى بىلگەن ئادەم. ئەمدى ئابجېلىل تۇران ھەققىدە بىر ئېغىز گەپ قىلغان ئادەم باھا بېرىلمىدى. ئابجېلىل تۇران ۋەتەندىن چىقىپ، مىللىي نەشرىياتچىلىق ئاساس سالغان. مىللىي نەشرىياتچىلىق دېگەن نېمە؟ بىزنىڭ مەدەنىيىتىمىز ئىسلام مەدەنىيىتى بىلەن مىللىي مەدەنىيەت. ۋەتەندە بولسا بىزنىڭ ئۆرپ-ئادىتىمىزگە، مەدەنىيىتىمىزگە ناھايىتى ئاز كىتابلار چىقىدۇ. قالغىنى خىتاينىڭ تەشۋىقاتى، يەنە شۇنىڭ ئىچىدىمۇ زىيالىيلىرىمىز يوچۇق چىقىرىپ نۇرغۇن ئېسىل ئەسەرلەرنى يازدى. ئەمما دىنىي مەدەنىيىتىمىزگە ئائىت ھېچقانداق بىر نەرسىنى چىقارمىدى ئەمەس، چىقاردى، ناھايىتى ئاز چىقاردى. ئەمما جېلىل تۇران چەت ئەلگە چىقىپ، بىزنىڭ پۈتۈن مەدەنىيىتىمىزگە ۋەكىللىك قىلغان مىللىي نەشرىياتچىلىقنى ئاساس سالدى. ئەمدى پەرھات بولسا مىللىي نەشرىياتچىلىقىمىزغا ئاساس سالغان. بۇ بىر-بىرسىدىن ئايرىلالمايدىغان بىر ئىككى ئىنسان. مىللىي نەشرىياتچىلىق دېگەن بىزنىڭ دەردىمىزنى، مۇستەملىكىمىز، ھاياتىمىزنى، كۈرەش ئىرادىمىزنى ھەممىنى ئوتتۇرىغا توقماي قويغان بىر قېرىندىشىمىز. شۇنىڭ ئۈچۈن توختىماي دۇئا قىلايلى. ئاللا دوستىمىزنىڭ ياتقان يېرىنى جەننەت قىلسۇن. مېنىڭ دەيدىغىنىم مۇشۇنچىلىك. رەھمەت. رەھمەت، رەھمەت، رەھمەت. فرانسىيەدىن ئەكبەر قېرىندىشىمىز ئاتايتەن كەلدى. بىر ئىككى سۆزىڭىزنى ئاڭلايلىما؟ ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز جامائەت، ياخشىمۇسىلەر؟ مېنىڭ ئەڭ ئۇلۇغ يېرىم. مېنىڭ بىر ئىلتىماسىم بار، ئەگەر قوشۇلساڭلار، سۈرەييە يەڭگەم قوشۇلسا، پەرھات ئاكامنىڭكى ئاۋازىنى، مەن ھەر قېتىم قۇرۇلتايغا كەلگەندە بىر سەھنىدە تۇرۇپ كۆرەتتىم. بىر ئاۋازىنى ئاڭلىسام، شۇ ماڭا يېتەرلىك. رەھمەت. بولسا تەييار قىلىپ قويساممۇ، بىر ئاۋازىنى قاراپ، ئۇنى سۆزلىگەن، ئەگەر قالساڭلار، مېھمانلارنىڭ ئارزۇسىكەن، بىرازدىن كېيىن بولسا بولدى. باشقا يەنە يىراق يېقىندىن كەلگەن، مېنىڭمۇ بىر مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ دوستىمىز ئۈچۈن قەلبىمدە مۇشۇ گەپنى دېگۈم بارتتى دەيدىغان خانىملارنىڭ ئىچىدە، يىگىتلەرنىڭ ئىچىدە، خوش، زۇمرەتئاي. ئاشۇ تۇرۇپ گەپ قىلامسىز؟ مىكروفوندىن بىرى بېرىڭلار. مىكروفوندىن بارمۇ ياقتا؟ ئەسسالامۇئەلەيكۇم جامائەت. ئالدى بىلەن سۈرىيە ئاپام، ئىككى ئوغلى، ھەممىسىگە، ئائىلىسىگە سەبر تىلەيمەن. ئاۋاي ئىپتىخار دەپ ئۆتكەندەك، پەرھات ئاكام پەقەت سەپدىشىمىزلا ئەمەس، بىز ياشلار ئۈچۈن ئەڭ چوڭ بىر ئۇستازىمىزنىڭ بىرسى. ياشلار ئۈچۈن نۇرغۇن يوللارنى ئاچقان، نۇرغۇن جاپالارنى چېكىپ، نۇرغۇن بەدەل تۆلەپ، بىزدەك ياشلارنىڭ يولىنى ئېچىپ، داۋانى يەنە مۇشۇلار داۋاملاشتۇرسۇن دەپ بىز ئۈچۈن يوللارنى ئاچقان. 6 يىلنىڭ ياق پەرھات ئاكامنىڭ يېنىدا ئىشلەپ، نۇرغۇنلىغان نەرسىلەرنى ئۆگەندۇق. ئەمما ئىنسانغا قانداق مۇئامىلە قىلىشنى ئەڭ مۇھىم ئىشى شۇ، مۇشۇنى ئۆگەندۇق. بىز داۋا قىلايلى، داۋا قىلمايلى، ئىنسانغا مۇئامىلە قىلىشنى بىرىنچى بولۇپ ئۆگىنىشىمىز كېرەك. مۇشۇنى پەرھات ئاكام بىزگە ئۆگەتتى. شۇ ئارقىلىق دىپلوماتىيەنى قانداق ئېلىپ بارىدىغىنىنى شۇ ئارقىلىق ئۆگەندىم مەن شەخسەن. BDTدا بولسۇن، باشقا يەردە بولسۇن، قارشىمىزدا ئولتۇرغان ئىنسانغا قانداق مۇئامىلە قىلىش، قانداق ئادەمگە، ھايۋانغا قارىغان چاغدا قانداق پەرقلىق، قانداق مۇئامىلە قىلىش كېرەك، قانداق دىققەت قىلىش كېرەك، قانداق مۇناسىۋەت ئادەم بىلەن ئىنساننىڭ مۇناسىۋەتنىڭ قانچىلىك نازۇكلۇقىنى مۇشۇ پەرھات ئاكام بىزگە ئۆگەتكەن. پەرھات ئاكام ئارىمىزدىن كېتىپ قالدى، ئەمما پەرھات ئاكامنىڭ ئىزىدا ماڭىدىغان ياشلار مانا بىز تۇرۇپتۇق. بىزمۇ پەرھات ئاكام بىزگە نېمە ئۆگەتكەن بولسا، بىزدىن كېيىن كېلىدىغان ياشلارغىمۇ شۇنى ئۆگىتىشنى باشلىدۇق ۋە بۇنى بىز مەڭگۈ قىلىمىز. پەرھات ئاكامنى بىز مەڭگۈ ئەسلەيمىز ۋە قىلغان، تارتقان جاپالىرىنىمۇ ئۇنتۇمايمىز. كۆپ رەھمەت. رەھمەت. باشقا يەنە سەپداشلاردىن، ئىنى-سىڭىللاردىن مېنىڭ بىر يۈرەك سۆزۈم بارتتى دەيدىغانلار بولسا، يىراقلاردىن كەلگەنلەردىن بولسا، مەرھەمەت. بولمىسا، ئەگەر باشقا سۆز قىلىشنى خالىمىغانلار بولسا، ئەمدى بۇ يەردە سۈرىيە خانىم، پەرھات سەپدىشىمىزنىڭ خانىمى سۈرىيە كېلىن. ئىككى ئوغلى فەرۇق ۋە سەركانلار. سەرخان. ئولتۇرۇڭ، ئولتۇرۇڭ. سۈرىيە خانىم بۇ يەردە دېگەن مۇشۇ پۈتۈن يۇرت ئىچىدىن، يۇرت ئىچى، يۇرت ئىچىدىن، چەت ئەلدىن كەلگەن، دۇنيانىڭ ھەر قايسى يېرىدىن كەلگەنلەرگە بىزنىڭ ئائىلىمىز نامىدىن ئىككى ئوغلۇم ۋە مېنىڭ نامىمدىن بىر رەھمەتنى سىلەر دەپ قويساڭلار دېگەن. مەن بۇلارنىڭ ئۆزىدىن، ئېغىزىدىن، بۇلارنىڭ ئىككى ئوغلى نۇرغۇن يۇرتداشلار بىلىدۇ، بىلمەيدۇ. شۇلارنى كۆرگەچ، ئاۋازىنى ئۆزىڭىزنىڭ ئاۋازىدىن بىر ئاڭلايلى دەپ مۇشۇ يەرگە تەكلىپ قىلدىم. ھەقىقەتەن بىر ئىنساننىڭ بۇ، بولۇپمۇ داۋادا، بۇ يەردە نېمە دېدۇق؟ 20-30 يىل ئۈزلۈكسىز، ھېرىپ قالماي، تېرىكىپ قالماي مېڭىش، بۇ بەك سەۋر، بەك چىدامچانلىق، بەك ئىرادە تەلەپ قىلىدىغان بىر جەريان، ئۇزۇن سەپەر. بۇ سەپەردە چاۋاك تىنچىق تاشقا، ھاقارەتكە، زۇلۇمغا ئۇچرايمىز. بىزدىن ئەمەس، پەيغەمبەر دەۋرىمىزدىن تارتىپ، ئەلەيھىسسالام دەۋرىدىن تارتىپ شۇنداق كەلگەن بىر ئەنئەنە بۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يولدا ناھايىتى ئاز ئىنسانلار ئۇزۇنغىچە داۋام قىلالايدۇ. ھەم ئاشۇ داۋام قىلىدىغان يولدا سۈرىيە خانىمدەك ئارقىسىدا مىختەك تۇرىدىغان، قوللايدىغان بىر خانىم بولمىغان بولسا، بۇ يولنى داۋام قىلدۇرۇش بەك تەس. ۋە بالىلىرىدەك ئارقىسىدا دادام، مېنىڭ دادام دەپ پەخىرلىنىپ قوللاپ تۇرىدىغان بىر ئائىلە بولمىسا، بۇنى ئۇزۇن مۇددەت ئېلىپ بارغىلى بولمايدۇ. مەلۇم يەرگە بارىدۇ، چۈنكى ئائىلە بۇ داۋادا بەك مۇھىم. 24 سائەت بىللە بولىدىغان گەپ. باشقا نەرسىلەردە بىر ھەپتە 10 كۈن سوقۇشۇپ قېلىپ ياكى قاپاق تۈرتكىلەر بىلەن ئۆتۈپ كېتىشى مۇمكىن، ئەمما بىر ئۆمۈر ئائىلە، بالىلار 24 سائەت بۇ جەرياندا بۇنى ياخشى تەڭشەش بەك ئاسان ئىش ئەمەس. شۇنىڭغا نۇرغۇنلىغان ئىنسانلارنى كۆرىمىز. مەلۇم مەزگىل ئاكتىپ، كېيىن ئائىلىسىدىكى، ئۇلارنىڭ ھەقلىق تەرەپلىرى بار. سەپتىن چۈشۈپ قالىدىغان، ھېرىپ قالىدىغان ۋە ياكى بولمىسا كېتىپ قالىدىغان ئەھۋاللار جىق بولىدۇ. مۇشۇ جەرياندا ئەمدى سىز پەرھاتنىڭ ئارقىسىدا مىختەك تۇرۇپ، سىلەرمۇ بالىلىرىم، داداڭلاردىن قانچىلىك پەخىرلەنسەڭلار ئەرزىيدۇ. بىر مىللىي رەھبەرنىڭ بالىلىرى سىلەر، قابىلىيەتلىك بىر ژۇرنالىستنىڭ بالىلىرى سىلەر، ۋەتەنپەرۋەر بىر دوستىمىزنىڭ بالىلىرى سىلەر. شۇنىڭ بۇنىڭدىن قانچىلىك پەخىرلەنسەڭلار بولىدۇ. سۈرىيە خانىم، مەن جىق ھاياجان قىسىتىڭىزنى قىلماي، بىر ئىككى ئېغىز بىر ئاۋازىڭىزنى يۇرتداشلار ئاڭلىسۇن. مەرھەمەت. سەۋر قىلىڭ، سەۋر قىلىمىز. ھەممىڭلارنىڭ كەپ بەرگىنىگە، قەدىمىڭلارغا كۆپ-كۆپ رەھمەت. ئاللا ھەممىڭلاردىن رازى بولسۇن. پەرھاتنىڭ ئالدىڭلاردىن توغرا ئۆتۈپ بارغان، كۆڭلۈڭلارنى رەنجىتكەن يەرلىرى بولسا، كەچۈرۈۋېتىڭلار. ميۇنخېندەك بىر گۈزەل يەردە مۇشۇنداق بىر ئۆڭ ئىناق جامائەت بىلەن بىللە ياشىغانلىقىمىز ئۈچۈن شۇنچىلىك بەختلىك دەپ ئويلايمەن ئۆزۈمنى. ھېچمۇ سابىرلىق تارتقۇزمىدىڭلار. ئاللا ھەممىڭلاردىن رازى بولسۇن. دۇئالىرىڭلاردا پەرھاتنى ئۇنتۇپ قالمىساڭلارلا بولدى. باشقا گېپىم يوق. كۆپ رەھمەت ھەممىڭلارغا. كۆپ رەھمەت. ھەممىڭلارغا كۆپ رەھمەت. ھەممىڭلارغا دادامدىن رازى بولۇڭلار. رەھمەت ھەممىڭلارغا. رەھمەت. خاتىرجەم بولۇڭلار، پۈتۈن جامائەت، گېرمانىيەدىكى، ميۇنخېندىكى ئەمەس، پۈتۈن دۇنيادىكى ھەممە يەردىن ۋەكىللەر كەلدى. ئۆزى خالاپ كەلدى. مۇشۇلارنىڭ ھەممىسى شۇ پەرھاتقا بولغان ھۆرمەتتىن، سىلەرگە بولغان ھۆرمەتتىن، ھەر زامان دۇنيانىڭ ھەممە يېرىدە پەرھاتنى ئۆزىنىڭ ئەڭ قەدىرلىك دوستى، سەپدىشى، رەھبىرى، ئۇستازى شەكلىدە ھۆرمەت قىلىپ، بۇنى داۋام قىلدۇرىمىز. ھەر زامان ئەسلەيمىز. رەھمەت، خاتىرجەم بولۇڭلار. سىلەر رەھمەت. پەرۇق بىلەن سەرھاتمۇ ۋاقتى چىقسا كەلسۇن. ھە، داۋاملىق كېلىڭلار، بالىلىرىم، ھە، مۇشۇ يەرگە داۋاملىق كېلىڭلار. بىزنىڭ دىنىي ئۆلىمالىرىمىزدىن جېلىل بىر دۇئا قىلىپ، بىر ئىش سورىمىز. مەرھەمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەزىز جامائەتلەر. يۇقىرىدا مانا مىللەت ئۈچۈن، خەلق ئۈچۈن، مۇستەقىللىق ئۈچۈن كۈرەش قىلغان بىر دوستىمىزنىڭ، رەھبىرىمىزنىڭكى قانچىلىك پىداكارلىق بىلەن بۇ ئىشنى قىلغانلىقىنى، ئىش ئىزلىرىنى كۆرۈپ ئۆتتۇق. بۇ مىللەت ئالدىدا ھەرگىز ئۇنتۇلۇپ قالمايدۇ. ھەر بىرىڭلارنى مۇشۇنداق نەزىر بولغان ۋاقتىنىڭ ئۆزىدە ۋە يا توي بولغان ۋاقتىدا بۇنداق ئەمەس. ۋاقتىڭلار چىقسا، ھەپتە ئاخىرلىرى داۋاملىق مۇشۇ مەركەزگە، ئۇيغۇر مەركىزىگە كېلىپ تۇرۇشۇڭلارنى، ئۆزىمىزنىڭ ئائىلە بالا-چاقىلار بىلەن بۇ يەردە جۈمە نامازلارنى ئوقۇۋاتىمىز. جۈمە نامازلارغا كېلىپ، ئۆزىمىزنىڭ دىنىي ئېتىقادىمىزنى، مىللىي ئۆرپ-ئادىتىمىزنى ۋە تىل-يېزىقلىرىمىزنى مۇشۇ مەكتەپلەرگە بېرىپ، ئەۋلادلىرىمىزنى، بالىلىرىمىزنى ياخشى تەربىيەلىشىڭلارغا تەۋسىيە قىلىمەن. بسم الله الرحمن الرحيم. آمين. الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ئەي ئۇلۇغ ئاللا پەرۋەردىگارىمىز، مۇشۇ پەرھات قېرىندىشىمىزنىڭكى ۋە ۋەتەن مىللەت ئىچىدە يولىدا شېھىت بولغان بارلىق قېرىنداشلارنىڭ روھىنى شاد ئەيلىگەيسەن، يا ئاللا. ئۆز رەھمىتىڭ بىلەن مۇئامىلە قىلغايسەن، يا ئاللا. گۇناھلىرىدىن مەغپىرەت قىلغايسەن، يا ئاللا. ئۆز رەھمىتىڭ بىلەن جەننەتكە نېسىپ قىلغايسەن، يا ئاللا. ئەي ئاللا پەرۋەردىگارىمىز، مۇشۇ ھايات قالغانلارغا تەۋپىق، ئىنساپ، ھىدايەت، ئىمان ئاتا قىلغايسەن، يا ئاللا. ئەي ئاللا، توغرا يولدىن ئايرىمىغايسەن، يا ئاللا. ئەڭ ئاخىرىدا سەندىن ئۆتۈنۈپ سورايدىغىنىمىز، ئاشۇ ۋەتىنىمىزدىن شۇ قارا خىتاي كاپىرلاردىن مۇستەقىل بولۇپ، مۇستەقىل شەرقىي تۈركىستاننى كۆرگىلى نېسىپ قىلغايسەن، يا ئاللا. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. لله تعالى الفاتحة. ئامىن. مۇشۇ نەزىر جەريانىدا بۇنىڭغا ئەجىر سىڭگەن، خىزمەت قىلغان، داستىخان ئەكەلگەن بارلىق خانىم-قىزلارغا، يىگىتلەرگە، ھەممەڭلاردىن ئاللا رازى بولسۇن. ھەممەڭلارنىڭكى، ھەممىمىزنىڭكى مۇشۇنداق بىر-بىرسىمىزگە يېقىن بولۇشىمىزنى، يار-يۆلەكتە بولۇشىمىز، مۇشۇ ئىشلار، مۇشۇ ياخشى ئىشلار داۋاملىشىشىنى ئىلتىماس قىلىمىز. چىرايلىق بىر داستىخانلارنى، مۇشۇ يەرلەرنى بىر يىغىشتۇرۇپ، پاكىز قىلىپ كېتەيلى، ئىنشائاللا.